شستق نه دختر کشره شناس نمیشیمی نامتون نمیگویی مادزین با بی عقلی کده نما نگویی من کلم جوشانده دیه کی گفته کسی منه از سرت و باوریم کلان جان من مدین دیه شو جینی می کجا فهمید نامه اینستاگرام تکسته آنده مش پاپولار میره من ازیه اینجا جای کاری نوامو فکتش هم میکنم وای من اکو اینجا فرما گواش گرمانیا هم دیگه اگه جام دیگه باشد همون جوری میفسانیم جوری عبا عاشقی آن روی وزارت شوم عاشقی آن روی وزارت شوم من گلی خندانی بهارت شوم شانم به زلفان قطارت شوم من گلی خندانی بهارت این چه 6 ساعت هستیم اصول کاسه آقا 6 ساعت هیچی نکو ولی 5 پتو که دیگه این چه خیکا خیکا خوران میگه باید گوه نیمش از پاکایت کدام شما رقص کرده داده نستان در کار باید شما رو امده همین که رقص کرد باید مونده شده برات که میکنه یا خدا تا نمیترسید می این ماشننده جا ها اینجا بید بوده میمونیم تشیر میده کن ما خفه نمیکنیم ما اول بچه ها اومه که دیگه تو نه مزفر میگنی چه خوش رو تیرم و عمدگی انتصاب سر خونو کشتا؟ ها خونو خودمی استا ما که گرمه اینه پوش بازی گرمشه رحمت دنکار نبوده ها؟ خنوک چه نبیدم هو خنوک خواهد آسیم که آسیب ده خواهزی گرمش خنوکه با با خنوک خواهد آسیم اما دیگه هیچیم نمونده گش کنیدم زفر ما مایده چی بودم همین پیش آچم میرفتم همین آچم خونو خورم انت اچی میکدم دیمونه من هوایای اچی میکدم گرم میشدم ده تو جینی پینی می؟ دیه؟ تو به عقل می؟ یه؟ یک جینی گام میزنی؟ زه گفتم همه از آچتا اک جفته می بیام در را اراز نکن
خانه آچت گجان ما رفته گرام بیام درامای بگذارم اینجا به استید اینجا هم من ده آچیل داشته فهمیدم من 5 سال که اینجا اومدگیش تو به زلاتو اسیربید نامیر گرفتم دیدید شما جای منو وابشه نمیگرفتم شما من شناختید من میدونم میکیم از ویزده شناختید می چه خیلی شد مرا بین باز آخر مهربان شناختید پشتنته زویزده ها کجا اینجا استید اینجا استید ما اکت گفتم دیگه قطار خلق میستید شما شاختا نمید گفتم نمید گوش نمیکنم میستید منم اینجا من زره تو کیم خودش نمیدونم اینجا اچرات بستو یا برام اچرات بستو تو کیم وابشه کیم ها وابشه ممکنه راب گوش نمیکنم ناراض جرا سیم کارت در کار میشم اما کشون نباشد اینجا شما ازش کیم که من اینجا کارگر ما بهتون نشونید زوزده اچرات بیست Hadi tu ziboliam lajs میخوری می؟ شوکه دستی من میرمکس میرمک نامی ارزانم دستم السلام بچه و علیکم السلام یک سوسه ساله چی؟ سوسه ساله؟ ها من نمیجون ده های کو ایمی؟ ای کوکا کولا کجا؟ Sosu salatamon. Ma bagante çek. Gante? Ha bunu zade kaş. Gante. Gante? Man ne bayaş. Zade kaş. Gante. O incanda gante neyse? Gante. Emi? İyi fante. Man ne zade şerbeni. Gante çek. İyi fante. خانتایم سوسولم نمیخوریم رئیسی تیت Relsi? Relsi çizi? رئیسی anne سیاه Emi? Ha? İyi Pepsi. نباشد ما به حفیر تیت Hafir? Ha? İncanda hafir ne? İncanda seven hafay. Dono. Dilin? Şu vaziyet? Napurs ma şahar şıvandan gideceğim. Boçuva. Kışkın demene. Gıcak nervim o bir şey ne katiş. Park var evim o bir şey ne katiş. Magazin var evim yakın o bir şey ne kapat. Gıcak nervim restoran bir o bir şeyin var. نمیدونم ما پیش نمیدونم ولی داداش استخوام او پیشینی مو کار میدونم سای میدونیم من گفتم ما هم تو دختره هم تو مینم ما ساده نه من گفتم که من امین من گفتم من او پیشینی گفتم من می این میگفتم ده یادانه میتگو چیزی او پیشینی Beçora dili, dilim soğuk. Sık neşe dili can. Ama o rengi bacı hamaş hem xeyl ko. Sık neşe cana. Dili can mi bakşı cana. O dilim teşne şo. Ba mazako. Tamam teci. بس من akse bir tane taksi biz çor ve fakat bahçeyi şuraya میبریم ارزان به فقط şuraya şuraya بیا دنه اکا اینجا بیا دنه گردید اینجا ماشین چه پاداست بید ازاد کاف بشید بید داشتم شم نمیخواد تاسون چه که نه تاس من نمیخورم خود من akse bir tane şarj نداشتم bir tane من تیاتا چوام ona bir taksi biz çor ve akse باچی خشرب و تامه بناگاه کلی
ماشیندار در کار نمه اما ماشیندار میکنه شنید؟ نه اما بچه خشره مانده اکتی برفتا شنید؟ شنید گفت اصلا همش موه نه میگذاد نتاشید شنید؟ هی اکای افرید باشی من یافتم تا آمدندان با تقبل میمانم زیر کنید پرسنتاسیون سیدکه میتید وعلیکم سلام سیم کارت من площадь ما سیم کارت خود دیگه بدم کن چقدر بیچجان وای عموما کار نکردست یا گوشکو آبرزد نه تلفن کدوم میشه نه هیچ کدوم میشه وای چه سیم کارته خب بازی کنی سیم کارت رو محال میکنیم سیم کارتم تلفن منده تلفن تو مجانده درنی فقیری او بعد ما گفتم گوشکو تاش دقیقا گفانیتان قایم بلتید میدانستم شما بخیر دیگتان نخیر هایچی رسو امروز گاوستیم نکید نکو خواهی گوید نه اکو شما گویده خواهی گوید خواهی گوید نه من چه خیمه گوید من دخترش بچه یکم خواهی بفتنش نکن خواهی گوید هم تو خواهی گوید جانم خواهی گوید خواهی گوید خواهی گوید خواهی گوید خواهی گوید ما به فرقش نده داتان کجا کار میکنند اکاتان ملیسه میدزیمی خواهی گوید شما میدانید که آدرسی من گجانده بدگشه گجا مغزه شتیم ما به فرقش نه ما دکمی شما بی من مخیر یکتا خواهی گفته نمیتونه تو شنید یکتا خواهی گفته نمیتونه ما اول بتم دگانه ها هم سکین انجام های خوندار دارم چی باید اینجا می؟ صاحب خانه که جنگ کردم گریختن در کرد این ما تایار تیزه تیزه بده تیزه تیزه رید میکمیتید من این استون طرف رفت Вкусный и освежающий чайный напиток «Щирин» – это аромат чайных листьев, чистая природная вода и вкус сочных фруктов. چقدر من چوکدم فقط یک ما ترشامی خانده نکن بخیشد درد جا بتشد فقط تو آب ده Чайный напиток «Щирин» освежает до последней капли. و شوهرم یانکو هر روز پشت یک جنی مانگی جنگ میکننده و اسیو خمون جنی سری ما جنی کردسته
مانیش جون توی مامین پرابلما بوده است می انی منم هایکو ویچ نه اپوشت یک تجنی زند می بود کای که من تلفن نکنم وای زن دیلم بزد جانم بزد وای باور میکنم بیزور شدم اونجا دگانه ها اسیاق همون جنی مانده خیلی بخش بچه خشره؟ یا سلام چه شما؟ نازی شما؟ تاکسی 24 کار کسید می؟ ها نگوید مهنت امی تا پنجشنبه چند پول باشه؟ برای شما بیپول میبرم شنیدیه شما نه تاکسی 24 مهنت کشا چند پول بمیبری؟ بیپول سنگوی شنید نه کنگوی ده کشال نداری آخه برای شما یکت موچی انیخ می؟ انیخ تاچنه شنید برافتی دستت چه؟ شنید آچه بیای تاکسی یافته ها بیپول بیای حالی همون گپه؟ آهازو میبرید آچه من یک تا مچیکه میمانر یه سیل چا دوتی هم مچی میکنه نویدش باید کشما ها؟ زکری تاکسی 24 های کتی ها بنرین بوتسی ما کت که بازی میکردم همه شما با بوتسی گران دادیم ما اعله ما همه شما نه دوگانه های جان کدم ها چوب بازی نمیکن تو نمازه بود من جبانو گش کنده تو باید هر یک گالو که میزنی رفسی ملی زیبا میکنه نبایی نگاه آقا ترینر من 5 تا گل زدم 5 تا گل مادس همون گالایی و حاضر نمه Хочете капне? Қадесне? تو چوبا کجالک میزنی؟ تو به همین ورطه پیشش و ورطه مانی کجالک میزنیم بیام چو تو اصلاش اچکی کی؟ ها کلچه آخه پول افتاب هم به من اچکی پشت کرد تغییر راست اچکی؟ ها نباشد ودی نای اچکی زی پشت تو و دورنه آب میپشد آب نه تو گویا با؟ فهمه گوش کن تانده من نفهمی دستم چون یک تا کماندو 2 تا ترینر یا شما گازنید یا شما گازنید من اپشت شمای برابر گاز دستم من هیچی فهم دستگیم نه شد یا؟ پش هدیسه خان من کرا جاشنده اکلات کچه تاجی میکپ دای چی میشده سه؟ چوه تو دا میجومه انجا همین کجالک باشدم زده سه همین این خدا بابا باشدم زده است تو چوه نمیجومه ترینر آخر من ورتر نمیده ورته باشید این خدا بابا گازنه چوبه نمیداره ترینر آخر وای دوگانم من وای تو با قپم وای اما خفه میشه خفه میشه من خفه میشتم نکی یعنی دویم تای
İçine şans ama ha. 22-0 içine şans yakıyorum yuxudomanda. Hadi Brighton ama gala mezenim yodadık. Boy hop hop. Rakti. Sok Hasan Hüseyin. Alo. Assalomu alaykum. Ha, rahmat, shuma duristmi? Men 20 Ha, xo'p, maylash. Ashuli kimi ko'shga gashti? Nizomjon azizmi? Chizi? Oxi, men vay odimi. Xudashonam, san'atishonam, ovozu ashulishonam nazm benam. Madina, na af, na andom, na sanat hay moshinash dur. Hay eken vahmede, man khudam tva yofametava. Man zehme aftay. Nizamako. Aftashona ben gul boye tu fahmi qasimi. Nizamako assalomu alaykum. Man hozir baxudoga shuma menim ba tarif qasimi. Naki menami odam shuma gand qasimi. Tu axir nako fahmdimi? Man ko san'ati shuma hurmat mekunam fahmdasimi? Hamin so'g'dma ko yakka shumoda. Agar kim bavarga jig'dima darbadar qilsa Lakin tu madina axir nako. Gafat bashad rashon bagur. Man banagur. Man уже menim injom omade fahmdasi amadin. Nizamako axir نمیشناسم دوستمی شما باور کنید من شما حرمت میکنم شما من ندانید من شما خیلی دوستات اولی من باید مل شده میرم باز در بدن هم اعلان کردم من اکام نظامکا گفته نظامکا اسمی چون شما حاضر این باور کردید نه؟ تو زیخ نشو من دوستم همشه میخواه جور برختیم گوش کن فدا سری سوتی هفت با کنر مگرگر که خبیبی نشان میتد میبینیم ندانم من فوتبال بخشان تو چه вообще дура кайдиди конор макгрегор футбол боз куниша теннис боз мекунад анда бошад мебинам Mana tabrik buchijon. Ma'qul miqdormi? Da, очень. Pulshi vaqt-vaqtash bu spuri dagar, nazmashash. Skidka aksiyoy nav mebyot, xabar bitta isti. Хорошо. Xush omad. Rahmatga. Qalay manish? Men nafodimi nazmita durustmi? Naz rahmat. Durustmi? iPhone X گفتیمی؟ Da, Ataj Mobile. Arzon, alam. Çanda da istersen Nayşe? Zira? Nagar? Şuraya dast. Çıkartın Nazmi? Nasıl dolaşır? Tu durust mi? Hadi, yak mı? Hemen. Ha, بجان گفته گید با این کردید بگیدم ها خواهد شب وقت میرم ها نگه سختم دست مالش جان مال پایدی می؟ نه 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 چوکا چوکا نه چوکا نمیشه چوکا ای پاکستان'da بود پشتان'da الهیم میانده کم شکستگی باشد پلخ شدگی باشد نمیاد از ایسی منجه دعا کن برتن دعا کن چوکا از ایس خیرت میانده کم شکستگی دست قیمتش ارزان منیش Diye? Ha diye, bana ne dersen diye. He. Diye çoka. Çoka da diye. Ha diye. Bana rozu şevan diye.
حاضر میگم یک مینوت دلم آب شیرین نشتاندی من یخ بانشه دلم یک کنم لیتر شه مجازیا منو کجا خیزید منو منو کشاید دلم نفسم گشتوز شد یاشی منو خیز گرد خیرت مراجنه بشیر دلم خفت مراجنه سیسی گفتم ای خمتاس ای خدا منو کجا مراجنه شکلات میشه نفسم گشتوز خدا مداسیت پسر باشه مداسیم من خون کنه باش که چاش مداسیم نفسم گشت ای خدا بکشتون رشنند آدم بکشتون نفسم گشتون کجا من خیزید ها کجا نقش دیدمی؟ معلوم گرید خورید من کچنه نقش دیدمی؟ اکن فلشتی دقسم خدا ای بسرم چاقزم شد تلفن در خانه کجا شد خیزید؟ خانه؟ مادی ما همه oyunu bayku ama odem şuraya tutasya ya bobbe Vay, я достал что-то много шрамига. Ты назви бинаманте. На самом деле, я бенчик шрама. دختری خشره و ناگاه بوفتام داماتی ماشیندار دکان نمی؟ به تخصیص که بوده میمانم برفتیم شنی خودت گفته عیبی من نه که زوجی مفسانی ها؟ کدام عادت پیش که زوجی مفسانی کدام زوجی من تاکسی 24 کار میکنم تا سر بوده پاتون گفته مون زوجی که مفسانی چیزه من تو زوجی فستانم مفسانی ما تو باید دختری چون میکنم بفهم نازشی کافسیت تو باید نکشه نیکویه من تو باید تکسیتر میدونم که از خیلی بده میمانی نامیرم میگیری دیسه ما گپ میزنیم زوجی مفسانی زوجی که مفسانی چه مفسانم ما؟ دادان داماد چقدر میدونم میزه گفتگی ماشین گرام میتونم خانه خدمت میتونم گفتگی اسو هم خدمت میتونم گفتگی بونو زرد نمیگیرم اوله خیلی با خطر سرفه کلی گفته سیدم شینید رئیس ها پیش بیشتر نشتر کده رئیس خانه شما که شینید رئیسه و ماشین که خانه نامی های ناز که تبریک شما دوگانیک دار میشید ها دو تا فرزندان من کودکات نساق قسم آمد شده ممکن نیخه
تو کجانده؟ الفینور با تیز بیا هجده اومده هایکو درونی پلیکلینیکی پنجانده چخین همیدانه تیز بیا دیگه جا چوکن من چوکن تلفن کدی خواهر کدی آدم تونجی می چوکن موزی بدنم دگانیک دار میشید ها ناز خود دو فرزندت میشه دیار بارد ناز نمی شوهرم دویم بچه اگه جاگل من زمگه به ازیخ نشه با دویمش اگه جا Чока, где чу настроенность? شوهر شوانم که جان کده Вообще, где джан каттан? گش کنده گجاکی نروی مالاشنه رد است راحتی جانه که حرف قدمون مگزی میرفتیم یک خریم معلش رستوران بمیریم سونکا چشم گرام میگرده فهمی داستیمه من بودو عصبان وایران میشد گجاکی نپرگو کریم ما با نگاه میکن نگاه نمیکنده یا خیمون من نمیدم دوتاش ازی کار میکند می نمی Чока десане? گش کنده منم هم تو من مومو دختری ساده نه نمیدونی چه گفتم من این من گفتم من این مالاشنه رد استد گفتم میدونی که اون Кимо? شد زیخ نشاو حاضر بچه باوری نیست همه خیلی شده که زیخ نشاو بیکاره سبوتا وایرون نکن جای من استودیو چه باید به نگاه میکندم من خیلی گل باید من به چاکه دیگه اوف نمیتونم ده تو میدونم باید فایدهش هیو اخوان نکن من ده اینجا به استودیو نفهمیدم بمیزه کو؟ بمیزه ده کنده چی؟ بیکار به پرافتیگی نبسته دیه التماس اقلا همین روز داویم وعده دادی میداویم گفتن ما توی دیده مویم نمیداوی دیگه میشیم التماس مدین گفتم نیست کچ نما سیران به موزیک داویده نمیتونم آزده التماس من نوشنیک خواستگی موزیک ده تلفنم موندم اکو میداویم می؟ شد برا نبیج خی افتابه به مزید تازه هوا به چه میداوی سای شبت سالی میبین است منم از آن سپاوردی داشته میست اکو میداویم می؟ دامین کراسافکی سخان داست مدید اصلا من نمیداوم التماس من کراسافکی نکنم آوردگی اکون میداویم می؟ دلم تشنه شد باسم نه من آب سیامم یک تخور مزه کده میداوی دیگه بانه نکن نیم کروگام نداویدیم برفتیم میدونی میزه چوکر من گشمو باید داشته الله تبریک الله اکن درستاشون داستی می؟ مظفر
چه برات برو زود میشه زود لازم او گوش کن ها اونجا وایکو دیگه که منش اپشتی تو جان کردوس eti جینی میگه چه جا میکنه اپشی ما با حقونی وای بی حقونی جان کردوس نه آخی وای اپا جوری بین و با یادریکش اگه کار نکنه اپشتی تو جان کردوس مزافات تو جان حقونی اپشی ما می ها اپا جور وقتی بین تاجیکی که گفتاسی ها که مظفر رو تو میرسی تو میرسی گفتاسی هم تو باید نظم بدین تو میرسی من اگه جادا نوه ماشین خودش نی ماشین آشناش که هم دیگه تو میرسی من تو با گفتاسی هم که توف نکرده گب زمان به من جادا نوه باید خواندش نیست کورتی را میشتست ماشینش نمیدست من باید باید کدیم اما نم ندانم وای آیفون گفتی از سامسونگ داشت به دست آخه خودت میرسی وایفه نه میرسم میرسی گفتم یک بار حدیث اون دفعه مظفر ما هم مخول شدگی بود گفتاسی هده چرا با مگذرانه رفتی این مهر و محبت بین چو من به هم او زی دوستو شنیدین جویا باینه میلید مهر بینید وای چی دوست شما؟ چوریوم بینید سیوم نیم بینی شوبه گران داده شوبه منم زنکه خبرتون هایه مهر بینید زنکش بچخه کلال دلت شوبه جستاس می شوبه گرانتی هم می اما نیا با سایه می جنگی می مو کارکون گرام میتی هم مرتبه اینجا به فای نمورا شر نمیدارید می آینه پاک میکنن گفته اچارم اتش غلطم چا میکنید مرانده خیالتان پیشتر Привет, Мадин. Ты درست می؟ ناز مادین مادین Что? چیزه این؟ I'm different friends صفتش ناز خردمان ای چا؟ اینه چا کداسی؟ همه خانات گفته اینه بعدشت گاشتم سیرزوسی دستم دارکا Ты что, совсем дура, что ли? А что? Мене мінджат беневістегі кудіє? Ты не видела. Ску шарманда на кумое. Никому не говори больше. Хе-хе-хе, кетче ха. Я там, Адошу, да? Адошу? Даду! Дайду куда смо, дайду! این تکتیکات ها نمیشه من تکتیک با من شما یکتا با تکتیک ها زیاد میتر این شما نشد من بنتا ترندر واکزه نمیدانید من پالی من دستور کار بازو میکنه که شما بازو میکنید تا من سرت شما 11 تا ها بیش کن تا من این ندیسه این مغزدگی کنم میجمع من این مدینه منیجه من آخه چوه گل نمیزن تا من کلی دارچه باید راست که کلی دارچه که شما دیگه همین سیکی همین راست من روشی همه بند نکنه همین من خوب خاله فت که گل زنی نمیه همین اینات آمده انجا فت گل زن نخه چوه نمیتونه تو فت که گل زن دانه تو هیچی نه باز اینما هپ یادادگی ما رفته
молодец. Чекак пешрови ҳай. Худо хоҳад ами шумо бо нав ба нав стажёро биёд обод мешим. Молодец. Якта дутта якак хато ганда пешрови. Зияхон акун дуюм калима менависед. نفهمیدم. مالی کام نیست. دیدی دیلی؟ یختی گفت فهموندم دی؟ نفهمیدم. مالش کام نیست. دیدی می؟ با تحصیل دیدی می؟ تحصیلم دویم با تحصیلم. تو چه گفت دو؟ سوکا استار بیار با؟ پرواسی برفتن میرید اکو نمید دیوان برایی شما بگیرید برایی کام نیست که بچه زور بده. دیدی می؟ سه با تحصیلم دی؟ من باید یک جا میام یا؟ نمیام شما یک دیده چه همه شما میتاسده هر خود میکنید و علیکم سلام خوش آمدید مرغ البیکا خوش باشید ما مهمان آمدگی همین طرف مرغ البیکا شونده همینجا آمدم فهمیدم که مرغتون بسیارم با مزه بوده است همون با من با یک تا مرغ زیارش تیر کردم شد تمام چه؟ شما چه؟ من با مرغ یاششه چه یاششه؟ یاش ایکا با پیش یاش باشه خودتون میبینید که اونجا مرغای ساده است اون یاش درسته یک سالش میشن؟ نه میشن یاش درست باشه یاش اکچه باشه ها شد بچه از من شما پیرشم یافته میتیم و یاششم یافته میتیم شما رفته شده استید؟ از من خجا معقول شد می؟ ها ناقص خیلی معقول شد زرگ دست البکا مرغاش رسا با مزه ده هم منجا میبین بشنه خانه هم که هم اهلوی همجا آمده میخوریم ده راست نکی ما همونجا تعریفش شونیدگی بودم هم خیلی تعریف میکردن خیلی یا همونجا تعریفی مرغ البکا شونیدگی بودم یا همه تعریف میکرد ما تا چیزاش با مزه گفته اکو میبینیم ده جای تعریف کردگی همجا ده بچه مرغتان تیار شد کنی من محرمت این مهمان با تازه انا این شما با این چیزه تخم؟ زه تخم تخم گفتم میکن؟ شما گفتید که مرغی یاش گفتید؟ ها مرغی یاش آخرش تخمه؟ ها اشته هستم؟ اگه با پزم بیا شما السلام علیکم و یا حاضی و تا مکانی دکور نمی شما من بلیشی که شما زوبه چیز که تا بلیشی که من همه خیلی زور بازو میکنید من مخلص ده شما به یک سلف کنیم علیش می این زوبه چیز که همون زوبه چیز که می گاب نیست
شناختم شما دوگانه ها وقتم و کلید ماشین دار کنیم ماشین دیدی ناشینا ما مخلصی اشهدی تو همین زبا چیز کتم با ما مخلص کنی ایمان با نفهمیته یک تصفیه کنم بیش من بید Assalamualaikum diye hala man muhlis şuma de. Ben yakta surat girer. Dedin mi inan muhlisi şuma? Ya ince şunu kocan ile bilin inan muhlisi şuma de. Surat mı git? Telefona ne ismi? Vet Mehmet. İsim Mehmet Rahman. Ya. Ye, şuma kelini yakkedege ne mi ya? Şuma yanlış. Yakta surat girer. Kelin falan kelini. چه یه این دیگه کو ها و تو اون به کلین داکو نمی میگفتی که همین می عمده همین که صورت فرام دوستم یا اصلش دیگه یخت صورت گیره بچه‌ام فنتی شما ده من خودم ده برای بچه‌ام حالش می آز من تلفنم بگیرم کنه یا من خانه گیر عبدالله انا سیلفی خوشش شد با یخت صورت منه منه دو خانه گیر استان گیر اوره خانه کم پیرناس خاله منه دی یخت نگاه کن منه حالا دیه دندان تشه دیه Zeye? دندان تشه Beşim kısar şamanlıkım. o dendon تشه دندان تشه Rahmet. Bana bir dakika dışarı böyle. دیه دندان تشه Rahmet. دیه دندان تشه دیه خی دندان تشه خی دندان تشه خی Kasofa. ما خی دندان تشه خواب نیازی دست گرفتم. خی میوت نمیوت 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 ای خیرت خواهر جان من یافتم باز شما ها اول رستوران خوراک خودید 700 سوم شد من این چک است یافت چند پول بچه جان؟ 15 سوم خلاص. 15 میلیون. بله. صفتش زور. زور می؟
السلام بچی جان این همون فابریکی تامیریز خودش رو شفت گامده عجایب خوش رو بدسته خوش رو بدست این نکن فوتبال کلبو چیزی گم زده میتونم دانزه که خواهم البته نو میخوای تو یگون چیز دیگر میخوای تو مو حتما صفتی نقص قطع زده میتی یه ده فوکس نشان فهمه باید چه فوکس بچه جان من برومی این 15 سامونتی هم بروم بچه جان یک سم استید شمایم بینید فوکسه دیداسیده اینجا من دیداسیده نیستاسی چه اینجا من دیداسی نیستاسی چه انا کن بینید بچه هاپ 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 فوکس موکس ترولله انا دیدید می این نامش فوکس زیر شما مثلا با عدل خردم میجا قویل کردن که قویل کرد رسایم قویل کرد چند گفتید به؟ 15 سنه منی با بیایید نه؟ سلمان باشید Omdit mi şu? Yok çıkar. Yok. Dize, nasıl şu? Ne? Yok. Şurası das bu. Ay, rez de ras hareketane de. Ha şurası dige. Tak tak tak. Çok adası? Sana. Ma دوزونو ایستاده که سوال هست تمرین رحمت چه کداسه؟ تو برانش هست پاک کدام دوسته اقاد مخرود میو یک بار درام ده خامرید نه راست درام ده خامرم ها درام یا بینم مشمه حاضر ها حاضر ساز من اگه زنم من میدارم کار کنم نیواش ما بینم خاطرم جمع شود دوید درایت خارج مستن شما نه زنم این گیلم خط بعد جدا زنم پشکم که راست که رفت راست که ما نه Bacınaz assalamualaikum. Bacınaz, молочная радость будет, як то моя хурсан кунед, несми мова як то оферин. ها رکلامانگی دخترچه اتومون رقص کرد هم یاگورت میتید می؟ بچه همه یاگورتاتا کلفینه سبچه بستو انگورینش نسنه السلام Ay молочная радость gözü tarbuzu karbuzu nişan yaptım diye. جانده وای بمیرم همینجا
از میرم Kim şuma? Rahmat xonat mı? Bakalım gelin dergor mu iyi yakada geçti. Dakikone şu çok kostaydı be. Eminim. من به میگم چیز گرفتم شو برفتم Stopa, jag kurres korka då sami. کیتی ها چهار میداخن چوبه کدام گناه هم به همه تو دادگر چا کدی داخل ماده شد دا چا کد دا اما این مینه تو چا کدی ترینر Aslanski David'e aslan dedi. Trener manda şuna. David'e manda şuna. Aslanski. Çöve tu Aslanski bulamdı. Butsi kene. Hoç dikarne. Tu kado. Hadi saha. Hem tu hemen onda samıtı. Şak kabını. Çöve gabi kapı. خیلی سخت زده دستم درد کرد نخواد فتح نبودونه و نال شود چون تو خیلی سخت زده دستم درد کرد سونی بوچی منی رای کشتم بوچی کبیده نمیشد کو ایوایه همه تو کای با آدم بشید مدینه به چیز خدا برفتگی به جون میششه به یه عادی تو چوکدگی که مدینه بیا این نه هیچ نه جورتان میبریم حاله گو این بغای گو این ها فهمه سیکرت چه گو اینجا ده هیچ خیلی سیکرت نیست پروستا من کلی نوده پیش کارو قلنم با این 45 minute futbol çipuha. Hon ba braftin. Metoni mo. Hatta apaga. Şöyle medyan. Kakras zaten dostu. Keti ho. Brafte. Mayını takışmışım. Kapitan. Aslansı yapato. молодец анча как пешрави ҳай худо хоҳад ами шумо бо нав ба нав стажёро биёд обод мешинем молодец якта дутта якак хато ганда пешрави зияхон акун дуюм калима менависед اینش چخه خشره میگیرم چخه شما مقول می بینید چی من به زیوید می زیوید می من به گرامتید می خشره می مقول شد می اینش وقت عجیب چه شدن گرامتید می 5 سال اسی اکتا کتا گرام داد دیگه گرانتید یا
مقبر ما داك شوية جراتيد التماس من الناس خشا جراميتي إن شبيني إنش вообще космос چه معقول شد داچنا همینش میگیرم اصلا یختی إن بينيد أخي هم تبتستعبد كي تمتعني إن عندها حتى موية كونجوين سيربا تدوسد من تشخيخ شرو هميش جراميتي دا ميتي دا إنه вообще أهم شخص شده بچه شدی تامی ما اینجا فروشنده ایه خشر سستی نبيني جراميتي دا نبيني تشخيخ شرو نبيني جرانتي نبيني تخيل مزون شو вообще من قش كدوسد مي إنا بيني قفتوسي همش مو بقيا هاكونيمي خدمتي دا هاشو زيفدا إمرنش تزامي بيني سيريال مي بالانتار سيريالي چی میبینیم؟ بهترینی میبینیم. سرشتاس یا گابور دیگه فوتبال نمیبینیم. هیچ کس خانم فوتبال نمیبیند. سریال میبیند. ما سریال میبینیم از سالن تیوی. بهترینی سریال میبینیم. سرشت. nasıl kadın میبینیم؟ ببین çok güzel. Cim demiş. Beşi dıgonan da beni şarmanda ne kanıydı güftası yamaşım over. Vay be. Moyam surat بگیر. شا بگونه جو امی هر یکی ما با دشمن ما هایدیان هر یکی ما با امی ما هایکو هر روز این دشمنان با دوی بد میکنم دوی بدترینی میکنم الهی میگم که ام پشتی ما غیبت کردگی باشه جزاش بیند روزی خوشه نبیند منم خیر تو برم چه دو کردی دوی بد کردی منم خیر ویچن دوی بد میکنم دشمن این چیزی کنده نمیشه ده چی بلی امی من تگی داری دشمنم به میدانتم زی میخواهم دو میکنم ده خیر سه ماشین تو چی نمی ماشین زره رنج روور می ماشینش خیلی دوی بد میکنم کلانتا چه زر کاش که من دوی ناز میکرد است سفید رنج روور می یا با گوش کن یکتاش سفید سرخ کبود هیچ خزر من کنی که دشمنی تو بودم خدای خدگردی بود کلان ماشینی زره چخلا بوده هست ناماش نگه یکمش میلیتسه باشه دویمش سکار پامش باشه سیمش پجرده باشه خلاص دکتر؟ منو چی بستی تا؟ دکترین زگه؟ من اینجا اپیدیتس شدم دیگه جنی خانه نگو دست پاچه بندی عصبی نشدید شما عصبی شدن ممکن نه شما ممکن عصبی شما چه میکنی که؟ چه که دستی شما؟ جاش بمانید با یا آچه هم دیگه من به اقلا شما نه یا شما انصافتان هایمی شما همه چه بگیفت دستی؟ نرسید باید شما چه که دستی؟ на саволатон ба ҷавоб ин ҳамаш барои чиста безопасности ман наздам гирифт хайратмандет намеги куҷошам илтимос буча ҷояктам намони маъда мурдам гӯмам мешавад почки каҷалакам роз занан неми маъдо карьери футболист o'stir istad من بوتون مردم افته حساب کنم ادا ندیم تو چون کردی کارت بین تی بکنی وای ترینر جان میبخشید من خمی که دیگه نبودم من ترینر اینجا
тренер, мебахшид, ман ничайна задамондиҳам. илтимос мебахшид, охи инҳо 4та, ваҳо 22та, шумҳо 2 кас. Ман гарам шуд охи сирам, тренер. Тренер. Ина фасла киштосям. Дилшон наздос. Қоними? Я. Чишмашон кушодагиё? Бечорам. Тренерому ба орзу ҳавас рафтам. Чишмашон ба кушода шуда? Ин, ҳамтуш. Мурдам. Голдойдам ба қахурсан. Ха, тренер, бадина шойсада кушку. Инҷа биёя бо. Очки кашф дод бо. Тренер, ма абсолютно нечаянно шумоҳои Ҳайвоне тренер. Ҳаммашмо бо махтумеро дар сарма теппатоли. Асал чӣ ҷанзе кафтаси? Асал, ман ба мор дакор. Мор. Мебахшид инҷа зоомагазин инҷа таҷбити женский только одежда. Шумо нафаҳмидосид ман ба мор дар кор. Ягон чизи мор боин, мор. Худатон ба ми вай материалаш ми ё афташ ми худатон ба ми? Өйтон ба ман мор боин ме? Мор ба мондоқ ми ман? Ё, ким ба? қайноми дин ражденишон, зодрӯзшон, ман ба ҳам ба мор дакор. Ничи охи ами саркунид буде, манан бе браслетои нав омадаги чиста афтошон боин. Коллектсия номаш қайноҳо. Ничи мондоқ мекунад? Чистаган. Яхе копия. Ман ба сахт маъқул шуд. Чиста чишмашон гандаам сахт мондоқ. Упаковка кунед? Майлаш ҷон. Занакҷон, фаҳми падарга ёфтим деражнишон? Ҳа, ёфтам. Ина бени чихе хушро. Чӯ мор? Соли буваҷонома морку ҳумба. Ина кучукшам ами? Тева кучук? Има деражини буватку. Дасти холӣ намерим ки хони буват бар. Музаффар. Гӯш кунӣ. Тӯи муви 1 сол гузаште. Ман халам бачадар шудам. Халам бачадар шудам. Ту тафкосиги намедили? Папа несми? Ту худат гуфтаги буди ки чазам мерим, оли мо ёш гуфтаги буди ку? Оли ба вақт гуфтаги буди? Чува ябора бо фарзанд? Акун фаҳмидам. Ту модар мешидаги нинича, шуд қадри фарзанд дига де, вай болонгиёмо ҳамсоямо. Нав бачадор шудаги. ҳар шаба гира мекунад. Мана шаба хорафтам намондосте. Моям охир бачадор шувем. Яхе гира кунад ваҳои хорафтам намоним охир ваҳои хоби сер нашавад. Мабой. Набинед. Дугоно ҳама ҷонда ҳай. Амха ҳар роз мепартод худошон дига корашон нест мемонад. Гӯш кунӣ ябо, дия. Иқа инстаграме мешини ту, одам ҳавои тоза бурондагӣ, природа бин, ябо суҳбат каранда кор, гирду атрофа дидан да кор. Гӯш кунед бе, инстаграм ин дикхи дунё фандастин барои ман. Ҳама ҳай ӯснад, вообще космос. Буд сел, опция плюс кушодааст. Вообще ҳама чиз безлимит, мессенҷер, социални сетё, вообще зӯр ман вообще анҷа дига наврам. Дара рафта қӯш кидим ё? Конечно.
گوش کن دیه اکت условия тебе اینستاگرام مولش там میخواییم نوشته ویبر کن یا من یا اینستاگرام همین سر نکنید اینستاگرام تولکه سوشال نیست شما دیام سر کردننده نگاه یا من یا اینستاگرام یک چی ویبر کن تمام گفت شما تو واقعا نفهمید داشته این دیگه چیز نیست یا من یا اینستاگرام ویبر کن تمام به نگاه کر کار میکنیم شما نباشه نفهمیدم همون دیگه من حقانه می یک دیگه گانده خورسان کردی منه حقانی منه ناز میبینی همین که ناز میبینی برای ما اینستاگرام تو کافتی قاب ناز نرده نیو اینستاگرام نومش شما دکو آنوش شما کشو دکو اوف زیزیخ دیگه همین زوبچیسکات کو دلم بزا گوش کو تو هر روز گوش خوده گاده میبینیم چخه زوبچیسکه کی میگاده نگه تو زیزیخ خونو خود دوستیم چه؟ کاشم نیست پوچکم یک دوست درست کاش بشینیم نیست است من نیست کاشم نیست همین که گشتم چی؟ همین که اکو زمستانم میبرورم ده اما زیق شده گشتم کاشته؟ کاشته؟ چون میکنی کاش خودش یک تایمی هست ما نکو همین جوش بیسته کاشته تلفیزیون سمت به چون میکنی؟ کاشته نه در کار میکاشته؟ وای شانته؟ اینش یاد گه اینم کفش می اکو امان بش نه کفش اشعاد میشویم گریختی وای دو کفشم دو در خودم به کفش مونده انا گوریز دو یک تا کفشم بود نه نشد او کینوچی زور بس BMW هم شد اوچه نه و اوجاست نه و کینو و دیگه جای مانی نه تاسو آدمه ناخون دیوار نه تاسو آدمه امداز مزفر امداز نه و امداز کشی نه و تلویزیون ناخونشم مزفر وای ناخون نه وای آها چیزی ده بوادا مانا نفس تریداف که کنی تو اول چخه باز کده بگه چخه مبرامی تو هم خه وای به درست باز کو وای به مدینه درست باز کو چخه وای بازه اینجا بیا مدینه هادرر و چخه باز که دامد نه؟ چاکا دیا و اپایم پاستا دوست کالا که زمزنه خودتون گفتید که وقتی باز به کالا کارفرما گفته هم به کالا که باز که دستیم دست که باز که گفته دست که باز کنم این ترینر رای پاچک که باز کن زنک نازم درست می؟ نه شما چخه؟ از جای خوش رو کدی کو؟ نه باید زیبه؟ دخوی می؟ دخوی پدر کدگی؟ بشتر بیده با؟ به سیگارت می؟
شما سریم همه سیگارت کشیدید نه سیگارت شما سیگارت کشیده پیش بچه و میدانید می زیانش چخه و ابکه زیانش های ابکه تا ایش چیه پول ما گفتم چطور شما پول کم آقای داستی کتاز نش سیگارت خیلی کشیده نه چه بکنم شما همین آیا نمیکنید نه ایست یه بار من تو فهمونه میدونی که من هم آشنام سیگارت میکشد پیشم به سیگارت کشید اما انجام به شیشته مونده من خدا سیگارت کش نمیکنم آمه دستم تیده دستم چون کنه بمیکن دستم چون بوی سیگارت اینش هم آشناکتان یه گوی تسمه؟ نه من تو فهمونم تو سراسی من نشم ما 4 استادگی بودیم و سیگارت کشیدوستی بود آشنام یه بار اکاش آمده نه قبل گفت من تبتم شما قبلیده؟ قبلی استادم اما بوی شیشته مونده دسته ابا نزدیکتر هم ده که کنید چی میسمه؟ چی میسمه؟ دند بوی سیگارت کو چه کدید این دفعش؟ تو کالت همی اقلت کار میکند نه؟ من گفتم که ما 4 استادگی بودیم و یه بار اکاش آمده مونده من این دستم سیگارت گفتم اینشه دیوشکش آمده مون این هم سیگارت داده و سایمش سونه ایکو یه بار داداش آمد سایمش من تیگی بقفم لبامه موندم ده سونه اون تو دوچه شده دانمه باید شیشته مونده کن من سیگارت کش نه من سیگارت گمه بنا بینی ده زیانه شویه سری من به سیگارت کش در کن نجیوه خانمم به میکشم من داد نگه پول میگوی پولت سرت خورد من بعد سالنا کار میبرم کار میام پول کار میکنم واسه پولت گاز ده همه ساعتون دادی می نمی وعلیکم السلام بچه جان هر فقط دکانم همینجا میبیاد هر فقط تعریف میکند که همین دست شف بارشون با مزه شیرین میگد من به یک دفری از دست شف پاور داد قصر کند فهمیدن یا بو بینیم چی خودی بینیم چی دست شف پاور داده خب مالش چیسته برای شما از دست شف پاور بازیده مالش مرحمت بچه جان این زیده چیسته از دست شف پاور شما گفتگی داماری منه این چیزه نفهمیدم چیزه این فری چیست گفتی خودتان از دست شف پاور مرحمت فرید مایده چه تیز خورید کلینتان مول پایده ایساف گیرید منه جهان سگ جهان دارای تو ولی بروی تو من بنشانم ولی بروی تو من بنشانم پرستاری نما در سری من تو مرا بلواز باش در بری من شبی تاری خاموش صد و تیرم تو بیشتر یک لحظه رخ شد اختری من پرستاری نما در سری من تو مرا بلواز باش در بری من شبی تاری خاموش صد و تیرم تو بیشتر یک لحظه رخ شد اختری من السلام علیکم سلام ما یک نمراتون توضیح کنم گفتم توضیح که دوستید میره خیلی کار کنید یا ببیتر دختر رفتی برانده ایستیم تو منجه نفدایش زور بودی همین رفتی همین تو
دنیا برون دفعه ششده آمدگی دفعه واسه زر باز کردی تیا ودیسه ناز باز کردی شد یاد دادگیم بایمید هم رتر هم زشیت زرمید تو بگفته نمیتانی کو هم تو شد پاچش اچکو سر نده فهمدی زر باز کردی ملت دیست بدنه؟ یکی بازی تو من مخون نشده بشه وای ناز باز نکردی وای زمینه معذرت زمینه شو ترینر؟ ناشد من تو به من گرام میبرم باز کن تو نه خداتان شد اکو من ایدم برانده سوی بی تب دیکشه ادیسه برانده میسته معذوره جا ادیسه و زمینه تا تپه رفتی بازه اکو چون میکنه معذورت از باش جو مخه سیاق اکن تاش نه تب خردن اکار این کیتو بازیش به ما تا که تو خواه میکنه ای به این صافویه چوب همیرس چوب من به مخی کار میشه ایلون همین دستا که چکنت مهو تار نیزد چوب آمده من به پیشان هم دیگه چوک داشتی اینجا نمیگم این پیشان چوب دوی بات داشتی تینجی می چوکا یکم بایشون میگه من حال میکنم شین پیشم بگوش کنم باشه گفت همین پالتو من ناو خریدگی بودم ده منم همین روز همین کرتکه من ناو خریدم میتیم چوک اصانه همین سکمه کشتگی ما هایکو همین ناو کراسک کدگی بودم ده ها به این صافا الهیم دستکاتش کنه هم مویکات ریزد الهیم اکو پیش کند همون شد که به دست رساندگید به دستش کنه هر دست کاتش کنه همون دست که شد که داشتگید کنه لیلا کاش عدیلش کنه اکو پیش کنه الهیم اگه خدا آبت سودم رو تعریف درکارمون هست 99 سومونیش های 159 سومونیش های 199 سومونیش های شما کدومش میخواید؟ من به نامری درسکی سه درکار شما 234 درسکی نامری احتیاب درسکی نامری افته توفری عکسی ها هست من 99 سومونیش 89 سومون 159 سومونیش 145 سومون 199 سومونیش 180 سومون که شدگی من به تو هم بلکن درسکی نامری تگفتاسیم من به درسکی هفته من به درسکی نامری خواهر جان گوش کن وای نیکانسین رو وای داده نمیتونم من قصقی که سمتو به درسکی نامری افتاده درسکی خیر زنی با کستی تلفون گیر الو شناختی میکن من که من دی خشمه نامر چهار داستی میچخه درسکی نامر اکن بیل من تم تو این دفعش میخفم که دو پلخ میکنم ریز که عربوز بایا هاپ میخورم آمه هم بیتیمی؟ پچاقشه کرا چطور من نفهمیده تمام استی چون جرنگه خیر نه گرامانی در کار شاید میبیرم استیج شما اینه نمیخرید می؟ شما در کار میتونی بتون؟ در کار؟ در کار شاید میبیرم کتسیم که چهت به گرامانی التماس اقلا همین روز دعویم وعده دادی که توی دیده مایم نمی دعویدگی میشیم مدینه منه کاکتوس
скучно понимаешь? من به موزیک عموما از کارگاه نمیتونم ده این دفعه حق خالی میداوه من наушник любой музыки گفتگی از تلفنم مونده میتونم شد می؟ رفتیم افتابه بی هوا به چه میداوه مدی؟ سم سایه شود بگانی شود ببیم نه من جونا هم من زانتیکا ما شد می؟ میداوه Krasovki asakha maydashdagi evris точно namidavi. Sekundos. Mana krasovki now. Push. Raftim. Push. شد ایستا من دلم ترسون شد باز میبرویم دیا بانه نکن من سیومه یک تا خور مزه کده میداوه هدسه منجه انا کنون میبینیم کی منه میبره دلدبه چوکاده ایستادی درست می نازمی تو چوکار خونوکانده ایستادی چوکار تو همین خانو زوجی آمه من شوه دادوسی خوننگی آمه تحصیل دوسی زمین تحصیل ناز نمیشه کنی بچه دار میشه همش ناز میشه خدمتی خوشتامونه کده میگردی خدمتی چی؟ همیشه میتونم همیشه میکنم مایچگی مانده دیراج دینیم و جانم کنره که پدر کدگی بدن پگاش من مدگی بو سانی وای سالش به هیکو اکا من با قویانچه سفیدگی نخزاق چه پدر کدگی بدن پگاش من مده اکا نازه دادم گفتاسیان که رزی دیراج دینید تویتا گذران داسیان گفتن اکا پگاش به داماد مراد من چا میکنم همین بزرگ میشه میدیه جان همون دردکت خدا هم گرمی من میداشتم اثر تو دکانی نزدیکم همون دادوت گوه همون زوجی خانی ما بفرستانم من شو میکنم بجاد مالشه اخته این سرطه که برافته کجا گفته؟ اینه دینه چند رفتگی بدی همجا گرفتگی بدم زیر چش دستم من باید مخکول شد من دینه فکر کردم یک تا اوی بام ده давай вообще охот نمیخوریم دیتا پول نمیداریم پول میداریم چه اکنام میشه نباشد انجام هم نمیگیره انجام نمیگیره تو جینی می عقب لمسان چا میکنه دیا حضور ما افخوت نخوریم فیگرها و ویران میشد انجام چه میپوشیم نباشد نمیکنه اینستاگرام دارم سرتم به نفسم گشت است هوا نرست است نفسم گشت است رزیده شننده نفسم گشت است آزمه مونم ویداد چوکر از کشتر یاگرد نفسم گشت است یاگرد
üçüncü doğru. Şöyle ben benim dostlarım. درست ببینید بالا این همش 10 سومون شد نفس کن شد پولتان دکار نه گیریدینه تین جامانه که کایمجا برومده بروید باشد وقتی آوای ترپیچ دارشن تیه آوای ترپیچ که راهیتی جامعه زیبید وی ما فوتبال باز کردن ما دارکار ما اگر هر رسم ما ترینیروفکا کنیم ما دکزت میکنیم که شتا بچه همو زر میدانم من زر نه که شما حالی من باشتیم هم به هر رسم ما ترینیروفکا کردن ما دارکار فوتبال این بازی میلیون ها فهم داستامی هر روز منم خیلی پتیت ترینیروفکا کنیم میلیون کار میکنیم فهمی داستام شما نه نکی نیکو ما دکزه کردن ما در کار که مشتا بچه ها زر باز کنیم میتونه فهم داستامی ما جاهای وحای گفتن ما در کار فهم داستامی با شما آقا زی در کار ترینیروفکا میکنیم هر روز زرشده میبرم پول کار میکنیم دکزه میکنیم همه و میکنیم دکزه ها ترینر تور داشت خلاص میامن هم ما دکزه کردن ما در کار که شتا ما بچه های هم زر باز میدهیم ترینی وقت سوالتی ها گازه ما زیق شدیم گلا ما گوش نماند که ببید بمیره ترینر بد می؟ نه هیچ کسی جان نمیرد ما منم خیلی ترینیروفکا نمیکنیم هیچی نمیشیم خسته بسترم میره مال من دیگه یافتی کجا داری؟ آدم خواتیر کردی نیست میشم اقلا جیغ نزدی مویا کجا کده گشتی تو اینجا مویا بیدار کنی نمی اقلا من بیدار کنی نمی وقت خدا میگادی شهری من دندان کندم در کدو چوه 100 سامان داده 100 سامان دچش نبوده است و جز دچی اینشم کنده پرو خیرت 1000 سامان داده نوشد همه کنده میپرده دیگه؟ زبیتسکت کنی؟ با گم کدام نگوی؟ اقلا جا شنده می؟ دندانی زبیتسکت قبده می استادکشه کنده پرو یارم اخوانه به دوگانه بای همین تو رحمت ده 2 سال از خانه شدی بودم اینجا آمدم کار به جیغ زدی تو نه کار به آمدگیت نقص چم خانه بشته زیغ شده چلاوی کردم کمپانی تامریز دراش کشادگی برای همه زنها آمده یاد گیر یگان چیز خودت به آموز چون میکنی خانه بشته چلاوی کدشته ندی؟ این خداتان بیزه دیتانم اینو نکله که او که دیم با این همش میشه این رسمی تاجیکان اینه باید همه جهان دانستنش در کار این گروه‌های تاجیکستان نشان دادگی اینجا وای بودزه میزنی تا شما بودزه میبرورتان کرپچه میبروریم بالیش میبروریم گوهاره میبروریم وشبکه زده همه جاش به فوتبال گاد بخوایی گاد و همه جاش بخ شرکته میزنیم با کجا میبرورتان همه چیز میبروریم زمینستان بودزه بشکا خواهی پیشانیت بایم میمیرسی اما اپی کارش هم محنه گیر امروز روز یکم روز کاری با پیش نکنم ول جا نزن کار کن
Hani körpece hoy tayoştosu gene bir şıkkası dedi hoşura kadar. Hammaş guloy bay, tamam riskini inçhezü. nazam. توی اگر شادیگه همین خیلی گروه چه خواستگی داره میکنید. چیمیلی قد بایم این خوشرودی همش. تو فهم داستی هم نه؟ ماتیراس هم کاتیستش بین چه زور؟ Orijinal değil o همه زور. های مهم. Azemi körpücü خورفتم یک تا چیز اسم بیت گش کندم. همیشه خوب بینم. همین خوشدامنم هایکو کرکدیله پیشم با کشال کده آن دسته و آمدنش نمیگودمی. دانش هپ چشمش منخه افتاش منخه فهم دستمی فهمتم. شو نگو ترسیدم تمام افچه اوشه خودی تو گوش کن مالی توی کرکدیله نگفتم افتاش چه بود. تو خوشدامنه تا حال گفته هستی با چلاوی سر کدیمی افای کارا چه؟ شما این کارو کنید؟ شو دید میده؟ بکن اینش سر کنیم هم اینجا چه کنید؟ من اینجا تاز بدایی میده؟ باید هستی؟ شو کده بازنام کده دخترا همین قیزینگلم پش نفهمیدم؟ السلام علیکم بچه اما ادوری دم میتون کام خوش رنگ سویتفار یالدار کردم حواسم اومد عمده دیدم رحمت اون که من نمیفروشم بچه جون ما چی شما من چیگل فروش کراسید ما چیگل فروش نه موندم می چیگل فروش به شما من نفهمید شما کمتر کنید شما من دیگه فهمیدید شما کو اینه دید سرتون فیگورش هم خوشرو میتون خوشرو این گاب نیست شما و باید شما کو بچه جان خودتون احتیاط کردن این خنوکیه بینید سر احتیاط کنید نمیام بچه آزی دور شما با دخترها همه سرش احتیاط میکنه شما باشه احتیاط نمیکنید و سرتون منینگیت میشه ولی چه نیست میتونه چه قیمت اما باید شما کو احتیاط کردن در کار ولی چه نیست کده بینید چند پول میره چند پول رسخود میشه بچه جان آدم احتیاط میکند یا دلتون خودتون به سوزد نمی یا اقلا خودتون نسوزد پولتون به سوزد نمی ولی چه نیست گوی چقه میسده همون با خودتون احتیاط کردن در کار بچه جان حاضر دور شما با دختر خودش چقه احتیاط میکند میدانید می هم مایلش چند پول شب کتون میگیرید می 10 سوم میگیرید می اینه بینید چیست آتوش دیه امریکا اورجینال اینه بینید ماده اینچی ننویسگی گیرید بچه جان سرتون احتیاط کنید مایلش می گیرید بچه جان اینه با قپی چی پشتم؟ این میزیوان نپوشیدم بایم اینه بگید سلفی کنم گوشت جوشید مید گوشت خودتون وری قلقم گنده زیر نه زیوید گوشتم قلقم بچه یک تا نفرم انا زیر زیر شد بچه گنده زیر نه بچه جان رحمت بچه جان روید برای کارتون تیز مالش رحمت بیتا من یک تا شبکه های رنگ برنگ بیتا ارزان چیست ارزان منش گوش کن ما اون دفعه فعلا اومد شنبه میدانی میزه گفتم که حد ما برابر گفتم من جمشویی کنم شما هم جمشویی میکنید گفتم من اوقات کنم شما پگش به اوقات میکنید گفتم همه کارم به مستی میکنیم گفتم همش با یاردم میتید کک نده گفتم ده سانی بچه شد سانی 3 روز نیست شده برفتن ده سانی خیلی چهارم روزش به آمدن و خیلی با گبزده پیشترنگی با زندگی که گشتی میکن ناز منم شوهرم با گفتم که چه گفته گفتم که اگر من بچه ها نگاه کنم گفتم شما هم نگاه میکنید اگر من انجامای شویم گفتم شما دزمال کده میمونید گفتم اگر گفتم من بچه ها نگاه کنم گفتم شما هم نگاه میکنید گفتم میدن سان چه 10 روز نیست شدن که سانی آمدن می؟ ها 11 روزش بگو همین چشمی چپم سال میدگی شده سینکش معلوم نمی؟ ها ما عدد که دیگه ها دیدم گو
میزد داشت امروز همه چیز به مزه تایر کردم هم امروز پخت و پس کردم من چای دم کردم آب سیام هم خب مزه بتون دیگه خرید با اگه دلتون دوستاس نباشد آبش ریخته میتیمش ما هم تو سرازو هایکو تاشنگیتونه میشکنند هم خب مزه یا بخورید شما یا بخورید امروز هم یادم میزه شما پختم آش پختاسی هم اسمنده داماد من گلینچکی پختم از شما امروز کجاش زنانده؟ بامپرشه فقط بامپرشه می؟ آی بی من نده شما از اکار تاشنه میبید گفته رفته سیام خرده بیام گفته رفته اسی بدم ماما کسی فارشم یخت فارشه می؟ بسید کار میزنید ماشنه دو دوت فارشه ها دوشه کجا بزده؟ درخت حقانی عیبی من نده ما هم تو روز های کده رفت از که یادات بیدم باین رفت از که بیدم درخت داویده برامد عیبی من نه؟ درخت ها؟ ها؟ داویده برامد نه من خدا همه شدم ماشین که نه؟ کشکنیده ماشین مامت زیده کن زدنام آبش ریزی هر ساعت سیام میخوریم میدهیم خدا ریخته میدهیم من هم میدهیم خدایه داشت نقص خواب وقتی خستگله نگه زنک خانه بر خانه دیه دم گیفتم اکو خورفتگی باید شدم ده این بچه ها کنی یکنتش نمینه بود تو خستن شما هم بوده دید صد بمونده وحایه ای تو به گفت نیست حالی هم چحقانه هم تو ملدیست رسیه ها چخه؟ عذاب نکشتید میوه برای دکومنت چند بار گرینتی رفته می آمدید؟ همه خیر گرینتی میری برای دکومنت نکی عذاب نه حاضر ده؟ و پیشتر عذاب تازه آدم ها برده میبیارن خداشم رفشی عذاب نمیکشی من دوپه درست آمده کو خیرات آمدید ضرور بود چی به ضرور بود؟ 5 سال شد توی ما و ایایی بلی؟ ها 5 سال یک تا گسپنده میگیریم و میکشیم و آش میکنیم طرف شما هم طرف ما هم جیغ میزنیم و همش یک سیختیم احمد تا کشتن نکن چیزی با؟ ما شناس کردگی احمد می؟ احمد شناس نمیکرد من توی نمیگیفتم برای احمد تا کشتن نکن گسپنده چه گناه؟ السلام علیکم بچه جان گردم دار که دوسته ما باید زید دارو میتی حاضر من این داروی نوستان ناف چیزهای همه الفای طبیعی که دگی درد گردتان سرازو میموند این گرده بخش رو میکنه ها اوزی رو بید میبینید بچه جان کسی اینجانده تید من با همون داروی مایلش میمد بچه من وای داروی فرخته نمیتونم چون فرخته نمیتونید میمونید که همجانده فرخته هستید تید همون داروی چند پولی که گوید یافته میتیم من چند پولی که گوید وای داروی بریته فرخته نمیشه چیزن حقمون نیست من مایلش هم تو یافته تید همین ایستاد از کام همین همجانده ایستاد از که یافته تید عصب آرام کنه که سخت دوزش بلند همون با هم دمجه من وای به ریسپت دکتر فرخته نمیتونم چی ما فرخته نمیتونید ریسپت در کار من ریسپت من صورت قایناتان ریسپت دکتر شده نمیتوند و اینا عدهت دکترم بتر عصبا ما اینا ویران کدگی یافته تید همون دارتان
Assalomu alaykum Buchajon, shirkati Sinonbog' xush omadid. Va go'sh kunida men tarifim gizimton shunda ondamda men bir kamera naблюдение darkor. Shuma точно omdid Bucha, kamera naблюдение darkor. Zo'rash manba, ija beradi. Ana Bucha, men hammash kamera naблюдение. Shuma biror joy darkor? Men bir xonam va darkorda. Hamma go'sh kunid muhallim bu do'st paydo shudagida. Hamma men вообще shaba xo'p raftoski, men ham tu bedor gashtyamda, ham afta ma'lum nemi? Ma'lum afta. Ditmi? Men bir go'da kamera nazofta did kon men odam bo'y xo'p ravam shaboba. Shut gap nes Bucha. Odam bo'y xo'p raftigida ha shuma. Shut Bucha. Mening zo'rash. Ani kompaniya daxwa shundagimi shuma? İnternet namidaroydmi? Shaba xon namiraftidu. In kompaniya mobayni 50 ta brendda dunyoda duyam jo'shidi. In dastishleni bibinid, yakta ahmin kamera mezanid, mazza kara xomedi. Boshqa men yakta amidid. Shut hozir meguni poka fikr buradmi? İstedi, seni boloshma yakta amidid. Boli inmi? Ha? Ço boloshma? Чува, я тут ноль гуфтам, кумаш мова. Бара инша болошну мезни, а болош камера бебина ҳеч ки дузда наметавонад. Қоиш мова гап нест. Шуд ҳардушу паковка намеёбша? Ҳардушу паковка кунед, сони менишам тед. Байша теда? Ҳа боли ин ба инашам мона ҳардушу надузад бо. Я шумо чӣ хеода? Шуд гап нест. Ҳар сеша набоша този хушракро покунӣ, усто рафта худаш сада метавонад набоша менаша. Сони менишам болош ба монид. Боли ҳаса ин бемон. ҳарса ина дуз назнамида? ҳарса ина дуз намезнада сони. Шуд гап нест набошад. Аминишан айтасани? ҳозир мегуфти ки бидам калтон расон нақс кор мекунаде. Шефтом гӯч мо премия. Шуд. Мана инаш десете чим чиша? Аям камера наблюдение. Камера? Якта амишам метиде сони. Шуд боли 5 тин ба авая? Ха, ана. Шуд гап нест. Ова калонаш дизе? Ваям камера? Odres? Ha mana. Mana shu hammash. Hammash shuda? Ha hammash. Mana Buchajon 100 dona kamera ani shuma. Ana bemalol xo'p raftan migiradi. Kishkuni. Xo'p. Yagonta kamera maydachidan aymi? Maydachi? Ana pushta tomona. Va ani daxwa. Ana inasham pakovka kunida. Bucha 100 ta kamera giftidi maydachi chom mekuni? شما اخلاطان کار میکنادمی؟ ما اینه پیشونیم بمیزنم. چوه؟ آخه من ناخواست خوابم بوده مانه دگر ایسیام که میکنم. یک خویله کالتان به گرد نیست. منه یک سدی یک تا کامره میشونه. Sanak. Ya önce şin. من کوکاکولا بودم مانم دسترخوان سال نوی که دوستم. Ya bor şin ince be. Şin dedim. Göşkün. Johnny şiirin. این قدر جنگم مکن. این قدر بیهوده دلتنگم مکن. گشته از سفر باز آمدم. باز برنزدم و پرواز آمدم. سال نو مبارک باشه. الهی همه بچه همه خیلی خوشبخت مانیم. این زه ماش ما تبریکا درستی که سر نابه منو کجا بفرستانده؟ بازار با؟ رای خطی خرید کنی. من اینه فروشنده رو که بازار برده همه خاندید من به. دو کیلو کارتوشکه 4 تا بانان. من این گپ دیگه همونجا اندازه میقربه بیعقل. دختر خسره اینه به تو چه خیلی خوش رو چه وای من نمورم خوشی چشمت بیا یک بختر می اتختک شو وای کنه وای بختشه بینه تو خوشبخت میشی حقا خوشبخت میشه وای من همین بناسی که خوشبخت میشه ها کنه ناز میدگید وای میرسه ناز میدگید وای میرسه ناز میدگیم نیست سو؟ نیست ازمه کنه ها نبیدست بنازگی ناز میدگی میابه انمون به میرسه زور خوشبخت میشی
وقت کار کردن در کرده برای خوشبخت شدن. چه؟ من منیکورت هایکو علیش کردن در کرد نه کردن در این نمیشه این خوشبختی نیست میکنه ده نه کو خوش رو کن خوشبخت شده میبروی من تو گارانتی میدم نه کردن در کرد این نمیشه این خوشبختی نیست میکنه خوش رو کردن نه میکنی خوشبخت میشی من تو بازی یک ویزیت کم میتیم ها وای طرف کوچنده ده میری خوش رو کردن میموند سالی خوشبخت میشه خوشبخت میشه من باور میکنم نه پول در کار نه خوشبخت میشه رحمت خواهر هیچ کم نه خوشبخت شما ها خوشبخت شد در من مرام تو ها من یک دست فرساندم گه حاضر ها رفت از ببی خورسه امیرد ده چند دیگه 5 دیگه تو چی خیلی این صفت همی تو به اما 10 همین روز برساندم چی خیلی 5 دیگه در کاره خیلی نکن نباشد من اکار میبرم رفت دیگرش یاوی نرمانی کار کن من که فهمده خیلی چی گوش کن منجه رفتم و کن ری خودم که حتی بینم بچه سیمپاتیچ نمرامده رفتم از خط میکنم من گفتم نامیرتان چند گه تلفن ده تیف گریز داد می تلفن عکس من ده یو فقط شناس نشدم ده مولدست میتانی باچی ناس جانت بگردم جا رسته بید خفا نمیکنیم بید ماشینچه بشینید برده میمانیم خیج بکچه نظرش نگیتیم با تپیه تو ببینم افته بین ماشینم بنده زخمش از ای بچه نه و نگو بطام کلی دیپازیدار در کار نمی پولا شایده خمانده 200,000 سامان هیچی نو بینچ خواهی بیا هی افتا باشتم از یا پولت باشد بسته این بچه ها شد ماشین کن اینم میفروشم منم پولم خمو میمونم کنه این روز خندان میشوم باز که من چه غنچه خندان میشوم باز با مثل ساوتو سازی آبشارم الو اول من است کلو؟ نه من جای جمعیتینده مردگانه هم که پسرا نیست از این جنده همالش های پول پسرا مالش کی بگید؟ ها شما چلام کو همسایه ها بگید اکام بیان گید دادام بیان گید سانه زاوچی نبیاد عربی تو گفته نشینید مالش بجان من سهر که به وقت تکت میرم خب حدثه انیه و تلفون کده من خواتیر نشوید گفتم انیق من دقی باید خفت نمشو لبای رئیس ها من رفتم از اطراف که بعد حاضر خانه ندارم میرم حاضر من اول نمیرم تلفن میکنم خب شف حاضر برم بازه نه هم تو درا کورکات که اپلاته میکنن هم تو 10 لیتر بنزین کورکات کی؟ کورکات خموجه خودشون میفهمن خیس درا دم تیز رو خموجه الو رئیس ها میرم آخه نخود من نروم آخه من برام دام کنیم
السلام علیکم. من به دلیتر بنزین بودم شوهرم گفتن که اینجا QR کد خما که اپلود کرده بشه. البته خواهی دکت پستر منوام هایم های. دم نباشه من به دلیتر بنزین. یک چیز گفتم اونم بنزینم ادیننگی کم مگه قیمت شدیم رس. نباشه من به ادیننگیش رسید. چه ادیننگیش؟ همه رس قیمت شده. دینا قیمت نبوده. چون پرابلم ادیننگیش رسید. من چکتم دیدم. رحمت. وای. این QR کد خما که فقط زفرت کده میشه یا گاز خریده میشه؟ نه. همه چیزی که اینجا باشد خریده میتونید شما. نه. ها همه دیننگی اچاتای فرساندیم همشه. داشت؟ درک شویه؟ از تلفن میکنم آزه. هستم. گرید. خدا چه خرید کردی؟ چه گپی زنه؟ داز استی. این تلفن تو؟ من این چکش؟ چه خرید کردی؟ به خدا داداش گش کنید ده ما اصلا رفتم یک گانت پول دادگیم نه خدا شما تو می تلفن تو نگفته دیدید کرد تماما یک تیم پول دادگیم نه حقانه وقت آورده QR کد که سپردی می؟ ها پول همش تیت های خرید خانه بکری ها میخوری مینه انتی فریست زبه میگیری این برای ماشینی ما اینو با کمپات گفتی های چی جمشایی میکنم رفتیم جمشایی میکنی؟ رفتیم ها انجاماتون نمیشه بیا دختر خوش رو خیر پیمم ای قطع خوش رو چه نرسید من بیا یک سامان نرسید بچه؟ یک سامان پول نیست اچیقی نیست است بیا اقلا 90 درم پول نیست 90 درم خیر کن نیست آخه چجا روید بیا یک سامان خیر کن بیا پول نیست بچه پول نیست اچیقی پول نیست بیا اقلا 90 درم خیر کن بچه پول نیست وای قاشه کو چشمکت بگردم من بیا من به 80 درم خیر کن پول نیست بچه پول نیست اچیقی پول نیست هست پول نیست آخه بیا کیسته بیا چه کیسته نیکس تو من کوید چی بدنی کن بیا کیسته پول نیست بچه روی بیا اقلا 60 درم دیچه پول نیست 50 درم اقلا هایمه نه بچه واقعی نیست مور شرمنده پیشی دوش قلب شرم نمیدارم نه من بیا اقلا 40 درم چیه چه روید نیست از 40 درم 20 درم چه اقلا چه پولامو وقت استودیدنت می دست کشا چیه منم بچه من اینه گیره شمایم امام بهتر بودی تا ره گیره که هدو خیر بله آره اندگانا چا کنیم نباشد یک تاکده یافته برمیم امجا بید درانی باشد به مانی چه هوشه یافته قد کنیم ای تو به معنی موندگی می از یگانت بچه و باوری نیست اینجا به معنی هاش خواندم و به بیمعنی از یگانت بچه و باوری نیست نه که داماد افتنان دکن بام هر سر خسته سر میکنن نانشته داماد یا تو کشه میکنی خدمت میگم کس نمیکند منم اینجا بامه اخیر همجا یگانت یافته اینجور رفته نشد دکن داد نگید معلومه شد نمیدارم امو اونیورسیتت به صافمه امجا میادم اوه بیا ببین چه خیلی نه سویو با حدیثه نمیش چه خیلی من باید میرم نه قدرش بلیده پاستا نمیشه نه میشه دست
خلاص شما سیاه قامته شبن حاضر من 6 کمه قد که میلیارد یاد گیرم یاد گیر بودا چه؟ بچه خشره و tam we kele sportsmen d'accord neme ja کسی بجد نکداس اینجا بجد که داستی که باشه یک دام ما بگوید من هم تو میگرم هم تو هم دیگه نه شانس تو پسکت کردی نکفاندمه شانس خنده نکن من معقول نخیلی کاشه که خوشش سخصیانه بده نتانستیم حاضر من به با مرچه گاز نمیگیرم میفهمد اوید میفهمد باز میری زبان شیرین به نازه سینم آیلاشمه خوشگاه کواله نزیگیش دید نتا ایلا تا پومیر چخ دیوه ایلا پومیر سوی تا ببین چی نفهمد از اول بچه وات هسته دوش کن من پومری گاز دوستیم انگلیسی نه فهمیدمی به سوادا بخشم نه ده گفت نمیدونم زشین وای من نکنه معنی نکنین دفعه نکنه پامری گازونه من با انگلیسی جواب داد بوتون به سواد بود است و کلای کردم نتوشیدی توی هم نمیتونه از اخه قد میکنم بیکار به انجام این دیفرنس بشتم بچه نست هی آمداست آمداست کجا رفتیدن؟ تفکه دیه نکه چوکه دیه؟ بچش آمد می چوکه؟ شود گوزن؟ ماشینا da devşkaş polişti gibi. Kaltık. پولتان خودم احتیاط کردم میموندم باور نکردید من به اکون اکسپرس پی کشیلاکش اداب نگفته هم بپرافت آسیده اکون کشیلاکی من خالیده مالش گش کنیده پگه دین رجدینی دگانه بود که ملیکه همونده من جمیرد مدی نمیرد انجامی ناو که میرد من به ضرور انجامی ناو ضرور گوش کنید شما هم تو حاضر کاد همینه میگویید تمام هیچی بول کار وای نمیکنید همینه کادشو میگویید من رفته علی بای بانک من سنیت میکنم آمده با دستکتان میتیم به خدا شما تیار می؟ تیاره؟ کنی گویید چی کادشه؟ نمیتیم کادشه شما حالی تیار نه شما من چه خفه بودم حالی هم شما تیار نه من شما به چه خفه بودم من به انجامی نه ضرور در کار فهمتوسیده شما یا کاد اینه میگوید یا آشبه نمیرید همه خیلی پیچاندگی میایستید چه خفه میدیده شما اویم به آدمی میفهمیده گه من به
ضرور گفتم ضرور آشمنه من کاتش نگی من گفتم السلام علیکم. السلام علیکم. چشمان نازمی درسته ما نشته گشتید می. همین گفت گریپ شدم نه. ولی همون از حال گریپ هم بگید مول سولفیدوسیا. خوب. هم سولفه با یکان خیلی دارومی یکان سیراپ می باشد یکان نازشته. من انترویسیل سیراپ. رسون ناز. فقط الفوی طبیعی که دیگه کیمیکتاش نیست. سولفتون سرازو میموند. ما بچه‌ام به همین میخورنم ده. این ترویسیلمو قانداش بتونه سیراپش دیگه. سونه با چی پرسام علاش می؟ خب. زهره می؟ میبخشید نفهمیدم چه؟ زهره می؟ میبخشید من نفهمیدم گفتم. زهر. زهر یعنی؟ زهر؟ زهر. زهر نه اینجا داروخانه زهر چون میکنه ممکن نه فروختم. میگیری تامی؟ چه؟ زهر میگیری تامی مننده هست. نه آخه چه زهر؟ جیوای زهر لبایش میکشه. چه جیوای زهر؟ زنم ماشینم داشته. التماس بچه جان یک روز کار بگیرتان اقل یک روز خانه به نباشد منم اینجا باورد که همیشه زخم میکنه زهر گفتید و مانده تاکو میموره تاکو لبایش تاش بپرید لگت کنه میکشه. این چیزه گفت؟ وای داد خانم سخت شما چاکه داشتید ما خرید گفته آمدیم دراخ اپتیک دارم گفته تو کم تو کم؟ این تو من اکو آلده میکنید تو شای نمیداری اولی وایرامه شما چیمشنید بابام میگفته این نمیشده گفته دارتانه یک چک نانید وای نگه تو آوازت گیر وای دار من بچه همه زمگم وای بچه کن به دلم میسوزنده تو شام نمیداری تو چه کار در رئیسش کنینه وای بچه کن به دلم میسوزنده رئیست کنی توی رئیسه تو چه کار کرد رئیس همین پیچر زانه آدم فایرام میکنه بابا باور نکردم قدی در آزش من نکنه شنده کمزه ادام تو زر جور اینجور روی شما فلوشه کمیتی هست درد نتی زهر مال پشتو ببرم ایو تو بک میفرشم دستامو اریگینال هنی دستامو اریگینال قزر دستت کی نراس چرا میکاپ کنم مگه وای بیسامو مالش بی انا پری بوی شروع یک گنت سلاخه نمیتونه وقت جمس بسپت بله رحمت بچه من معقول شو هاي رحمت شد انا ما اعرف الاوريجينال وهلاش گانده خوشش و بچه یکم و حیاتم خیلی پریه دیده اینم دا این میکاپ کی کرد؟ گانده جور که دستش گل بحثه یک خال میشه زند مرحمت بچه جان اشیاء صاف هی شما افتسان می؟ ما شما بتسيسه كاس كدام عقد؟ بوتسي ساك؟ خيل ساك ساك سبي؟ انت ساك سبي؟ قجاش ساك سبي؟
چجا ساکی سبین؟ همه گوجاش ساکی سبین خودتون دوستیدن چه آدم آلده میکنید تو همه گوجاش ساکی سبین من خود کلینتم فریبتی هم چجا ساکی سبین؟ نروان من نرسید چه آدم آلده میکنید تو روزی روشنانده همه گوجاش ساکی سبین باری نه؟ ساکی سبین؟ توبه کدام کیم کلونتون جالو میکنه کی و کلونتون چه آلده میکنید تو آدم ساکی سبین نه کنی ساکی نشوید این ساکی سبین نه ساکی سبین نه چه و کلونتون گوی روید تست گوید من جالو میکنم چجا ویلکتان تی دابو؟ چه میکنید ویلکم؟ زه من این زه چجا؟ گوی چه زه؟ سه؟ ما گفتم که ساکی سبین Barçı Naz? Nazmış mı? Pular mı pul? Pula brora pul. Bror pular. Pula bror. Bror tes. Território Moğolbaşı. Abdülmelik 1000 somon. Abdüllatif 2000 somon. Ebu Bakr 3000 somon. Melik Sen John xondası ma bence ve pul bror guftam at ve qosçuda bror diştince ve Skaska xondası gibi. Novaton Z diye giş. Diye Risht Diye Risht Champul Paysa. 500 somon. Bucha John Bennett همه آدم من قصدار گویی همه امره داده شوم آخرین به آچریت شما این شما هم میتیم 500 تومن نویسم آدم من این شما به مایلش می 500 تومن میتیم من هر تومن با آچریت پایتونه Padem padem, la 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 la, doga padem padem. Assalam. وعلیکم السلام. شما شیر گفتید می این هنده فرماشه گوشان گنده زرکو. همین گنده به مزه شیروشان. خراشو ببر. گومازه تورک مالاشن رادس کلودنیکه گین. من لیچه خدا فقط اگر تو ما کنده بده دادگی مخوبه فرختگی. بریزر. Smetana, молочная радость. Он тут любой человек, як бложка чада. Хорошо выбор? Так, творог, о, молочная радость. Геркулес мой мешает, кстати. Ага. Бомбазе. Кива, бачишь это? بچه‌ها ناز ببینن نکنی. زود. اوه، راحتی جان. نه من ناز میبینم. خودم ده. قایمقچه انا خرید ادا این همش چند شد؟ بپو؟ نگوی چند شد چه گوید من پلشتیم؟ گفتاسن که بپو چه بپول چند شده چه گوید من پلشه میتیم خیلی بپو؟ گوید چند شد چه گوید نه رفتن شما همش گوید من میتیم نه آخه رفتن گرید اشاتی ما یا چند شد من نه رفتن گرید نه من نشان نمیده رفتن گرید بپو نه همش چند شد من پلشه میتیم نه میگم اشاتی ما شما عصبی نشوید اشاتی ما رفتن گرید پلشه میتیم گوید چند شد نه رفتن گرید سید که کنم ما رفتن گرید اشاتی ما یا ها مالش اخمیده تیز چوت که مال اینجا میدونید که من به هیچی مول در کار نیده هم تو هاپ اشما هیچی نمیبرده نه معروض که خودم های کجاش بگو؟ منم اینجا یک تا اینجا 5 ماله 5؟ چهارم میشه نه گپ نیستش موبه گپ نبال اینجا فردا تاریخ اگزامین هیا دیر نمانید با فهمدید می؟ یا معلم تاریخ هم فیسونا میخرید به هم خیلی خوشو حتی بونشو از دوشه
چاکر من میمورم سیاقم دیدی چرا یک بارم میموری چاکر گه؟ دگان گوش کن اناکوندا ماری زهرناک می؟ ها گانده و هم تو زبانش پرپری یادم تو یه بار گذات هم تو تپه میموری چاکر گذت می توی من هر فقط تو مار تو اناکوندا تو زبانت زهرناک میگفت من زبانم گذدم اکو من خدا میمورم میزارم خدا هر روز مشق میکنی بود مشق کردی؟ یاری میگم جو؟ نه اما مشق رفت از کی بودن؟ رفته ایستم 4 تا 5 تا دخترها هوا بنگ کی من؟ ما میگه میقفم کو دوه حتی 4 نیپایزت نشان ندادی به همین قوایمت کتی ها؟ ما تو گپی تاجیکی گفتم که تاریک بود اکجا میبینن ندی هایت الو ها دخترم نظمی بجان درست می تو؟ کجا آمده تو؟ من که چنده؟ باید زوجه دین آمدگی من سه کم جوابت نداده برفتی بجان از بولی باید من زیاد در کارم توی ولی من یوش و ببشه من محکول نه بچه آخه بچم تو از خودش این نکن اخو ما رفته کردیت میگیریم پرسنتش کم ارزون یک روز به همش حل کده میتید بیو نه نه من رازی نه من ببشه من محکول نه با من گوش کو یکان تا معقول کدگیت باشد گو نباشد من همین بچه به ما حسابشو میام وقتا خیلی ببخشید اصلا هم تو نگرانتی؟ بمالال باشه؟ هم تو کدامانید بمالال باشه؟ کدامانم؟ من یه دالم من رازی من چقدر بایدگی بودم سیور رازی شما؟ رازی من از وکالت که بر من داده شده از شما راستن شوهر اعلام میکنم تبریک تبریک بخشید تو نه کب نه اضافه خیلی تبریک شما خوشبخشید تو بابا جوش تبریک شما مسانه آخر به راز میکنم رحمت همش مایلشو من راضیو سنم به خدا میفهمونم السلام علیکم چشما نظمه و علیکم سلام خوش آمدید مرغ البیبه رحمت ما امروز مسترینیم زور گویی برای همون هم دیوشکم که نجیش دست کنه سپیتسال مرغ البیک خوریم گفته آمده هم به 2 پرس خوش کرن قیمتش تر میکنیم
من امروز نسترینیم زورده برای همون همینجا شدگی همه دیدیم همه به یک پارچه آنان من یک پارچه مرغ مالش شما گنده دستکشاد بودید که سر قیمت نشد ایگا پولش به نه جا من چون که نسترینیم زورده من شد همه به یک پارچه همه به یک پارچه ابیزات نه آنامی من مالش پولش من خودم میتونم سانی باید التماس ده ما اینجا میشینم دستم هم تو کنم سویت یک مینوت کشید هم بشه طوری شود اینجا اکا جان کن که داشته است التماس ده برای خوشبختی همون دختر خوشبخت میشد خرسند میشد نه خود رحمتان نبیاد یک دم تو همین کار دارم که شما یک کسی خوشبخت میکنید ده هم تو طوری شود شد یک مینوت مالش چیسته برای خوشبختی شما شد یک مینوت هم تو کنم یک مینوت میکشیدم یک مینوت طول کنم ها یک مینوت شد بله شد مرغ تر کنید نمیشه خب من این نام جوانوه گاب نیست بچه من اینش سبای شد گاب نیست همه بیام آنان من تمام سالی سیوه هم تو کنم شد چقه کنید منم هم تو چقه شد آید نبرادن؟ نه گاب نیست رحمت چه شما آره نیست یک تو کاسر زابه چه کاسه؟ آدم مرد شد من خواب یردم آمدم این چه اینه؟ ایدهیه چه ایدهیه؟ اپا که همه کارگرام خیلی پشته میگده رکلام یعنی من چه زرچه ها نه ایدهی ناز نگه همه کارگری نازم تو ده نباشد گوش کن اون سودا زرشتگی باشد شبه اچاد میکنیم همه پلوی تیار کن من میگیرم فهمدی می؟ شد تمام رئیس جان یک التماسم بود چه التماس؟ التماسم بده چه التماس؟ یک میده سویته کشه سویته کشی؟ یک میده سویته؟ اکن یکم بود التماس کشم همه قصاب کار کردگی چیپس دگی میده رئیس جان یک میده تو من میدن کن یکم سویته کشیم شد می؟ شد برای تو و سویته میکشیم یک بده شما سویته کش شد داگران من دیه؟ دیه؟ کنی؟ و دیه؟ ایده بیده تو کجا برافتی؟ دیه؟ سری کلونام به تلفن خواهی ادش نشود دخترم به پلانشیت خواهی داداش؟ این چه بشمه؟ یا این چه بشمه؟ کدامش بشم؟ بری خونو کن سیوه سیوه ادگانم که رفته رستوران میشین این چه بشمه؟ یا این چمه؟ رستوران چه میکنی زنک؟ سهش نازم اون رستوران چه دکو؟ همه سوالی نه همه دگانم میرن اصول بشه شما خود دخترها کدامش بشم؟ که اینش کن نیشه نیشه انا زنک اصولم کدی این درامده همه افخود جان فهمده می؟ سوالی نام این ایدی اویلوی خونه بشتن نکن الو آشنا سوالی نام چای خونه آزی میرم Хай бывай, как летиме биоран, одама гушнаги мурди. Ифри ях шуда мо. منم حیران نگوید. گوش نمیشنیم اینجا هم خیسانی. تلفنی شما می؟ نه تلفنی من نه تلفن تو بینجی من تلفن اشتاسه
نه یعنی منم نه کجا آوازش برامدو؟ تلفن آبیدو بگو پیچی؟ بگو پیچی نه؟ جوی بینم آیه دنی نامه نه تلفن آبیدو نه اسمی؟ نه اینی کی؟ گنده آوازش برام خودی که نزدیکانه سوتی که توی بگو باشه ده؟ آواز چه بینی؟ چه بالا؟ این شما دی سوتی که توی خود به خودش ده؟ چقدر کفتی گردم بده؟ میبخشیده کن شده میمانه ما شیف پاورده به خوشوده چکازه نازه کاکا تو تجوال گرید خوشوده چه دستم هزار نکندم شما هم سخنه شده کجا اشتای صف آجما شما یک تکاکله چکم بیاره این میماننده من یه سمکچه دوزید و دیدی اما سمکچه دوزید گوش کن تو چی به خورسن؟ رفته بلسی به دویلی رفته سمکچه عوازته گیر بوایم گفته کردن که تا سمکچه ندارد ناشه گرون نمیتن گفته بوده و گم شد سمکچه نه السلام علیکم. السلام علیکم. سلام. ممکن می؟ ممکن به من ممکن. رحمت. یا تنجیمی؟ چی نترس. نفهمیدم من. چه بدست شما؟ نمیخورم من. میخورید شما حاضر ادا لخ-لختانه میبرم خاطر نشید ممکن می؟ ممکن بمالو رحمت یا اعتبارت نمیده چه مدار بچه جان اینا چند پولیه؟ اینا 3800 3800 بله این همه مگزینی پلانتینگون با بشبگاه تامیریس همجا میزند یا؟ ها بله بله بچه جان خوش رو باشد من همینه میگیرم خوش پیچ آنده تیت خوش رو کرده مایلش خودش ککرس یک تمونده بچه جان اقیه خوش رو بده این چند بود دست؟ 3800 3800 من این آجه خریدم من این خریدم بچه جان
خیردید من خیرده من 4000 متر پیچانی چی شما اگه پولم هست گفتم خیلی کدام نگرید میخه نکنین من اینو خریدم فتوسیم 4000 نه 4.5 متر بچه جان پیچانی من 5000 متر بچه جان 5000 5.5 من نیم نکده 6 میگیرم من نفهمیدم 7.5 سی 8 بچه جان 8 انیق نه 9000 متر بچه جان 9000 من نیست بیارید شد بچه جان نصیب شما بوده است من 9000 پول نیست من گفتم که مول وایمه نکنید پولتان نباشد مول وایمه کردن در کار نبچه جان با دارید اپی کارتان شد این خسره کده اپا کف بچه کده فیچانده تیدان من بچه جان نصیب شما بوده است سلامت باشتم با بیایید این دفعش پوکی بیام وایلش می کارا دیدیمی؟ این سیستمه که شوهرم 10 سال اسی ماشین بازار به کارش پیش میبره دم خیلی کار کن رئیسه برای کار تو خیر ای زنم نبین تاجیش اینستاگرام چه فقط دگانایم گنده که گوش کن ساعت هم من 5 دست خیز بچه های عدیسه پیران بیاد چوما خطور روی خیز رفته گرام بیا رفته گرام بیده داش من به گوش کن سوری نابه من تو به شوبه پدر کدم ها جنبیر خوشره پدر کدم ها کاش قیمت پدر کدم ها همین تو پوشو رفته گرام بیا همه نه شما پدر کدم کو زنک جان اگر من یک تا نسکی و ریشکی رکی کوچم برامده میشود من امروز کارو میرفتم السلام علیکم تو درسته؟ نازیده؟ نازیده çok nasıl ince اکام عروسی فرستانده است من گفتم منم شوهرم رسیده فرستانده نتونستم هم چه کده میفرستانه شوهرت بگو که Сбербанк онлайн скачать кунад приложениеше ё фаври интиқол скачать кунад а любой точке Коммерцбанк рафта снимает мекуни хоп тамом маме осон буд аст ку осон хоп дарам ма давидам диам ки успет кунам пурсида гирам уфтаде зева давид омди бачама садик ба бурда монда мам ба садик бевақт садик дурда ан бачама desat ببرم این desat نگفته حیران شدم که دویم desat ببرم اینش هم نگفت ای هفتم تو سیم desat ببرم میدن چه گفت اینش هم نگفت و گشته باید تو بچم نیو کدام گفتم که بچم گفتم تو کدام صادق به میری گفتم دیگه سوی بچم اینه چه گفت فجأه اگه از یک دیگه صادق برای مکتب بیوقت میمونم به مکتب میخونده سیفی دو بود است تو بعد خدگانه باز کده فکر بگه زن میگیرد من نه فوری با نفسر یاد گیر میدانی میبود زش وگد نه زش اینجا هم به مثل هم ارزانده اگه چند خانه بخورده آمده کوثر بخوری نستر ارزانتر با مازدر با اوزو پخت و پس کن پسودش شد نگه آمده میشه چه کاراچی میدانی میدزم یک روز
خاننگیان با گفتم که همتون برویتان من خودم اوجن تایر میکنم گفتم همین کفسر با آمدم ارزان هم میتسه خریده بودم یک گفت تاشان نفهمید گویم به مزه گفته خود من گفتم اما کما موندشتم اونجا زرد یویاش ارزان نفهمید گو نه یه؟ نه خواه ها منیش چوکان چی چشمت آپر شد؟ اوچم ایسم با اومدم اوچم یاد کدم اومدم منیش زخم شب جانم 80 سالش گذشتن زیر زخمش آدم توی میکند چقدر عمری کلا دراز بودن هن اوچم گیر چم میکش پس گیر به پول گو گیر همه میگیرم تو براستا زخمشم آدم 80 ساله چرا توی که میگذاره گیر هم به اومد تو زخمشم دلی چوکا چوکا تو برم شو چیمشته بانده تو چوکا دلی چوکا آچته یاد میکنیم فوتبالنده بدید می؟ اینجا فهمیدی؟ آدم بوتسی کشته بیاد و برای پاله کامشا مانده آمدیده بی عقلی بابا میگفته به عقل و شو نکن گفته گوش نکدم کدام گناه هم با حیفی من ای خدا شکر ای پچکم داکن دیه؟ رولی کای کننده بودی تو؟ ها چوکا اگه فهمیدی؟ حالا خودش معلوم ده خیز برافتی مکو یکون چیز نمیخورم چه یکون چیز نمیخوریم تو کافه و رفته شینیم گفتی من اینجا کافه اون نشتیم اگه خیز برافتیم اما دلارمش نه یکون چی خوریم تو میگفتی که یکون چیز خوریم من پولم میگفتم تو هم تا اون شینیم گفتی اون نشتیم اگه خیز برافتیم نه زنه گیر منیو که شاید چیز کس کن؟ نه اینه یک چیز بمانیده شما منه که اسی کافه و آودگی نبودید هیچ جا رفته چغزدگی نبودیم همینه شما منه کافه و آودید یکو کافی زردم بود می نگه زنک همین گو تو بده که گانده هم ضرورم هسته هم تو گفتن گرم نیازی؟ تازگی همین گو هم تو اوی کره بینم ایکو تو فقط یونا مانده بودی ایکو اونیورسیتت میخوندیم یادتمی؟ تو یونا مانده بودی سانی اسکولچیت شدم اونیورسیتت تو هم چنده یونا مانده بودی سانی کار با درام در اونیورسیتت پرافته یادتمی؟ کار خولی کردن تو یونا مانده بودی سانی کار سرکرم خودم بیزنس سرکرم بیزنسم بانکرات شد تو یونا مانده بودی سانی ماشین گرفتم ماشینم که پیریوال آواری شدم هم جنده هم تو یونا مانده بودی کسال شده بانیسه خور رفتم که 20 روز هم جنده هم تو یونا مانده بودی زنک همش برای شما باور کنید هم بگو اوی کره بینم اگه همه این کسافتا اپسی توشی داست یا برای همون انجامات خونده رخونی نشن خونی فردا فهمدیم جدا میشین اون من نبیرم من دیگه که همش اپسی تو بودم
شرکتن شما و خانه پجرش دیگه بود دادم عیبی تو گفته شما و دادگی بچه دوتا کافی بیارید دیلیک نویگریم های زوچی اومد بس بعد رو قاندم اینه به خیلی خوشبخت من نکنیست اویله میسازم اویله میشه هم به تو خرسنده از اکو اول لیچنا من میخونم بیزنس میکنم پولدار میشم ماشیندار میشم میزویسی میشه خانه دار میشم همش خودم سمستعتیل نمیکنم فهمیدوس میتونه همش اگر вообще زوچی نمیدوس вообще سخ نشاد کن وقت میوی هولی نبی نشانه تکم با کلیج دیا تو اینستاگرام نقصدار میفهمی کو هم با ما تو یک تا مسئولیت پرسیدنی دیا وقت گاز من تو گوش کرسم ما با مول بچه ها نوستاز چه کده گازنم تو میدانی کو هم بسیم آگه سخ نشان ما حوزه همش تو یاد میتم نزدک گوش کو فهمیدم یکم بچه گاب میزدگید این با شود بایده دویم بچه گاب میزدگید با عقل شود فهمیدم سیم بچه که گاب میزنی خوندگی دیپلم دار باشد چهارمش این گنده مهمش سخت احتیاط میشی هسته این یادریکشن نشناسد اگر شناسد آشنا بازی میشد کارا رسوا میشد گاش گام کلپسه تو فهمیدی کلپسه تو افتادم کلپسه بوید فهمیدی؟ ترتبه تو خدا کلپسه من نمیخواد جاتا داد من زدم توی بیازیم من تو فهمیدی کلپسه چه اوراد تو حاضر روی من زدی زدم نقص کردم فهمیدی کلپسه کمان تو کلپسه تو مایده چه کلپسه چه حاضر من زدی دیدی من نمیخواد کلپسه های جاش بماندن در کار خدت من همین قدر فهمیدی یک تزنه میموری کلپسه اوراد تو کلپسه قدر تبی کلپسینه من نمیخواد جاتا دا فهمیدی حاضر بین تو یک تا میخوام دیگه اجاد نمیخوازی کلپسه تو نباید زدی کلپسه ایستا خورو ایستا جانه که تو کجا زجامه که تو نه کلپسه بی من زاد من رو من نگاه ها دیدم کلپسه شما کلپسه اینا کلپسه شما کلپسه اینا کلپسه هاد تو خیش باشتون زجامه که تو نه یه خوب بخدم هایرو میشم دکنه جو اصلا شاید ما کلپسه حدیثه؟ نمونیر زادروز دگانم باید سیپا درک کنیم ها؟ نمیدونم منیش جون خیلی یگان چی پدر کم میکنیم یگان رو چی کمی دفتر می گش کن تا تلفن خوبه چخه کاکرس اکتب رفت از بونساش با یگان چیز میگیریم ده پدر که فایده همون موه بای طرف رفت یک پس ما مسئولیت کنیم گوش کن یگان که انجام خوشی کنیم انجام خوشی کنیم بای انجام دست کن گوش کن تو پاشتی خوبه هم گانه نیده که نبوده بیانده زور میشه پدر کنیم یک پس گم شب التماس گوش کن دخی کنیم چخیر ای هوا کاکراس پریت نیچه که خوشی شد دخی تو وقتی چی اسم اومد بیس پروودین نوشنکشون گانه خیلی وچ ساعتش هم میشد وایبه دیا همه میمانیمی ما زادروزت و خدا ما یگان چیز ببر کنیم سورپریز بایران دکو التماس دیا جان گوش کن دیا Assalamu alaikum. Alaikum salam. Стукас мекне? Да. Так. Салат. Это греческий салат. Так, вот здесь. Мясо с огурцами. Мясо с баклажаном. Так. Мясо с картошкой. Потом стейк. Горячее мясное ассорти. Так. Курица с ананасом. Хачапури, стейк, мексиканский шеф, курица с ананасом, котлеты нежные,
Да, рыба в клеере. Так, десертом ба. Мороженое ассорти кунид. Сразу як-то честно гуфтам ашмо бигазаза. Горячий мясной ассорти кунид шуд мана. خواهرجان همه چیز زکاس کردید و نان زکاس میکنید نه؟ نان؟ ما دیتم ده شما دیگه فیگوری من بایرامه که دیگه می‌هاسین جوه؟ به نان آزم میده رام تو بوی من کبیاوزه تست از میجوم هم آزم میده رام و من موسر رو پرافتم ویدانی که من چپتان کن چپتان خواهی Hamımızın çok adası. Hani Musri xonum ölsə taxtam ona. Zeyn bana kartası, nüqtət baxım. Mən də düşüq ki. Ha, ha. Bayla xəttə. Садова Симои Салом тақдим менамояд. Барнома силсила филми ҳаҷвии Гандазор 3 аз продюсер Фаррух Ёрматов. Хуҷанд, маркази вилояти овозадори Суғдзамин, яке аз шаҳрҳои зеботарину қашангтарин мебошад. Медонед, худ аз маркази шаҳр ҷорӣ гардидани дарёи Сир ба Хуҷанд ҳусну таровати хусаеро мебахшад. Ана ин бошад меҳмонхонаи замонавии парламент. Парламент дар соҳили дарёи Сир мавқеъ гирифта, мавзеи олиҷаноб. Ба гуфтан ҳамаи зебогиву ин ҳашаматро расонида намешавад. беҳтараш биёед тамошо бикунед. ана инҳо бошанд донишҷӯёни соли 4-уми бахши информатика ва менеҷменти иқтисодии донишгоҳи давлатии Хуҷанд мебошанд. ана ин бошад ихтиёр писари бой. худаш ба тинч бо дигар суханҳо. одама писараш, яъне ки падараш соҳибкор мебошад. ана ин ғолибшоҳ ҷавони бениҳоят зирак мебошад. бо дигар суханҳо бачаи каладор. ҳисобу китоб нонаш. агар теоремаро дар вақташ Пифагор ҳал карда наметавонист, боварӣ дорам ки ғолибшоҳ кӯмак мекард. фақат ки як камбудӣ дорад. норасоигӣ гӯям, хулоса пойҳои ин ҷавон чӣ хел фаҳмонам. худоро шукр ки таҷҳизотҳои замонавии сабткунии кино бӯйро намегузаронанд.
не ба фикрам ба пойҳои ғолибшо на таҷдидҳои замонавӣ на ягон чи кӯмак намекунад. инро ман ба худ ҳис кардам. фаҳмида истодам. боз як дӯсти дигари инҳо далерҷон ҷавони хушқаду қомат, чорқираи хуҷандӣ чил ҳунарро дорад ва яке аз ҳунарҳои далерҷон ин ошпазӣ. Алло. Che думаешь, мала. Это кам бдел же. Çok kucağımda biteyim. Xizmat ako. Qalaytu? Rahmat ako. Noni bo'lka ayme. Inja bar ako, inja napitka kay. Mara farqa noni bo'lka yo'qtaman. Noni bo'lka giftosan ayme. Inja bar ako, agon nushuki, agon chirezam aka, agon soq bero. Maba noni bo'lka dako. Chokunama va nushuki oy. Ki froji yakchi noni bo'lka yo'qtaman be. Farqas nima? Aka. Inja non nesa aka, inja bar. Farqas nimami noni bo'lka iltimos. Noni bo'lka. Bilam justo sefedeşe. Ama farqas ne barmi marmi noni bo'lka yo'qda. Noni bo'lka bilam justo. Noni bo'lka yo'qda temam ben. Nausa serete xora. Noni bo'lka. İltimos noni bo'lka. İşkamam guşuna noni bo'lka yo'qda temam farqas ne. Yaxtan uvobi noni bo'lka. Aka. Ma famodim. Digar famodim. Aka. Noni bo'lka. Nima farqas ne? Shu mefiling gap. Ma. Yaxtan iltimos noni bo'lka.
ishkamash gushnami valla. Men qanday gushnayman aka? Aka, men chand bor Men farqas değil. Aka inja bara inja non nesta aka. O be yakchi furoshu noni buyurtay qilib yo'man farqas. Jim. Tishi. Çek. Nonni bölge stüdyo. Tamam. Safedash. Safedash. Farqas ne? Farqas ne? چه فهمونم بود دیگه aka? Вообще نفهم. Tamam. Farqas ne? Navsar sırtı kurar. İşkan guşta çok kunam. Ay, obete xöydene işkan budu dağ şöyle. Noni bölge. Aka, men odama fahmونم. Aka inja bara inja non nesta. Baba farqas ne? Men çok kunam bara. Noni bölge dilam gittim. Noni bölge yoktu. İnce Panşanbe mi tu? Baba farqas ne? Panşanbe mi? Cuma bozor mi? Noni bölge. Yaktı noni bölge tem. Aka, men de fahmونم. Yaktı noni bölge. Aka, noni bölge? Ros. Nas kedi. Noni bölge bize mur. Terzi. Amak? اینجا کجا؟ اینجا مهمانخانه پرلمنت. تاکسی 24 می؟ آره. زر. کلام به سلام. رحمت. خیر. خيس اختي خيس قولي لسه خيس gir قولي خيس gir خيس Ay çişmem kanı da arkadaş. Şan noni bölge mülkeden lakon evo. Noni bölge kantar kıdan lakon. Cimsin tiyağım oldu. Gel. O uca olduymuş ha. سامه همه شا پیش از کلو در اوندم موشن اکاتو مویک پروفتون کو موندون کو سون تاکسی 24 پروفت موه سامه تو بدرت نامه فهمدم. پول اینجا داده گمه؟ اینجا پول میکنه. چون میکنه؟ حدیثه اینجا این داد می؟ سامت مسامت. من ده آکورتی من گفت است دیوخه. وامه. دادو جون. بخشش. من شما امروز باز زنگ میزنم. Hej Kenny. Ja. Bak. Zebur. Kenny åker. Se. Seço. Seço bede. Emma. Pinjama. Ye. Çok iyi böyle. Özlike o 45 gradus fake oşno. Ne? Sepon. Çok iyi. Kayrokum böyle mi? Hey. Vi får alla av det. Anezir. Aha. Ja. Oşno. Ha, boze. Biraz böyle afay konuşmamız mı? hiç xebe. Çi xebe bu. Dele. Meşhum. Meşhum ixki.
نه بزن میشو میختی دلم خمی میشه میدونی میخواه اینجا بیا آسانجو خمی چیزه؟ من تو نشان میتم ده آزه خیلی قمرویه ها؟ دختر تماشا کنیم آله دختر ها؟ بچه ها خیلی قم رفتنی سر نکن همون بیچاره غالبه یک روز به تو رفته یک دم گیره ممکن نه بیمو هیچ گپ نه هیچ جای گندش نیست کو هست ممکن نه قدی تو لولوی نوزه ها روان مایلش شده کن بس یک دم نیست نیسته ما تایار شویه مایلش می یک باشتون تیز انجامه بکشید زمان ویدیو خوزه آزم معلومه؟ تایار شویه کی میجا وزنه و؟ خیر قومو بریم بچه ما رفت دوستی بیده چرا بهرن؟ ها بیوه میشد می؟ اختی غالب تو چی؟ زیما من زی کستاتی دلیرا میرفت است میرد می کارم نیما ها اشچی خیس خدا میرم خیر قوم آه چون کردیم خیلی خوب ما دخترها هم کسا خدا ما آه چون کردیم تو باش دا انجام تو باش تیز باش اگر باشد انجام ها گناه بیدم
бензина дошу. Ман ту газ досям. Бензина бера дошу. Не, Ошоҷо, илтимос, рахша, не подведи, рахша. О, давай. Бензина ёвай. Ҳашода кун. Ия? Ин бахча моид зеёи кадос? Тохри, манада аслаш. Правамай. О! Яхта мошин медузим. Не медузим. Бегирим. Инда дотаме? Бобома. Брафтим, духтаро, ҳаракат кун. Дон ихти брафт, оз ма рафт қадданам дар кор. Брафтим. Манада правам аҷим шиндош мо телекунтон. Мана ростку. Мана мадин телеку. Ихти. Брафтим. Дам монда шуда бирам. Ой худо, монда шуда. ин хеле меша. То'g'ri. Yakta gap go'mme. 92 76 60. Чизе va? Tanti push. Alo. Taksi 24 mi?
جوش بودم شناس امان همون سلفیته از ماشی غیران از وقتی سلفی می انا بس انا نسيمي بنشي ايوه ما انا مين انا ما يختش بينهم ما يختش يوم انا ميسي ماشي لا انا بولتاش مي انا من نصيبي ايه دستم بیش کده ترن شر نمیکنم شد ناز چیکار شد اقدم نشه خدا بشود بیا ناز چیکار بیا شد جا مشغول اوه سلام دخترا سلام تاکسی بسیار تکاس کتامی یاردم نمیتونی یاردم چوکا این موتورش می یا سری رو میشنید می زرد کنم می بچی آها ناسکو شما با همیش سیمه زیر کنی همین نمی؟ انا موشا خیلی برفتین صاف زیر کنی دختر حتاسی این گازین بیزین می؟ این دیزل ماسکوی دیزل؟ آها باید بار دیگر نتاسی نمیزمه ها اینشی می نه برفتین این بیزینش نیست کاش کنی دوی ما موشین کم دیکو گوجو که تو بپلی برام چند کس شما؟ دو کس بطور بپو ادو من دانستم اومدی اوانم ابرام دست اختی ببریم دانستامی این کاندیسنر اینجا باشه یکت کاندیسنر ما زودیم کن رحمت تاکسی 24
آشنا دخترا من اینجا مروژنی هم میگیریم ها؟ کدام مروژنه؟ دیگه گم نیافتیمی مروژنه هم گوده خیره قنبه عمده مروژنه میخونه دوستم چپا چپس ایران دیامه چپا چپس خدا تو هم مروژنه میخونه هواچه بین هواچه بابی بازی هم چشم سیاه آن ناز نگاه تو نگاه داره Ручник. Ты же гапки باید به آقای کاکا شو اکو میکشد منه رفته کلیت تی دستش بخیش میاننده ترمز بود کاری چار چشمه کور میدای کلیت قرآن دستش بید کی می؟ میدانم تاکسی ده تی دستش بکلیته تو لولا نگویی بود تو کور می تو چوکه دوستی تو فانسی می تو جون زیخ نشم چوکه زیخ نشم چش جیم تو زیخ نشم دکل نمان به من چوکه خنده نکن یخ چکلاقه میخوری آجی گوش کن ترمز نفهمید تو کالا دایمی تو چشمه دایکو تو تو چوکه دی میدونم زدی ایکو بچه میبینه کوخی کردی تو فهم باسی می چوکه دی میکشه دکو منه میبخشی جون زیخ نشم نه من زن گفتم چشمت تو زود بین بینم دیگه فهمده موشی هایی که دارم میتونی چومه کنه هایی که داشتی همه ترمز بینی دیمی چوه تو چپه چوه تو چپه انا راسته ترمز نه هم تو روی کنه فیل اونده همین اونده خود کپاس میزنم نه کشد دکن منه تو فهم داشتی میقله گوش کسی منه پول داده یاردم میکنیم خیلی میکنیم ماشین اینشون ها نیده ها ماشین ها هیچ شیرگیش نه ماشین نه اینشون ها نیده زیخ نمیشتون اکام لخ میکنم منه هیچ شیرگیش نه ماشین ها خیسته بیم من درست بیم هیچ شیرگی نه ها هیچ نه زیر نشم تو کینو هیچ شیرگیش نه برفتیم نرمال نی می سویت فوره اینجا ببین رقم ملاخی سویت فوره نگو باشه کن گم سویت فورهش برو میان ترمز Дедочек, Фычу, он дос. Нас, он дос мне пипи. همون کی های؟ لوله نمی بیامون ولی لوله ادو اومد ماشی همون با اینو نکی لوله ندی دوستی ایس اومد اختی جان سلا با تو کو من اینو کور می تو اوی آخونی کوری یا با اینو دیدی دومی تو نشابی جانونی همش نفه یک تایپی ترمز اوی آدم نیست تو میدونمی چون که دیگه اینجا یا با فرو فرو یا با اینجا بیا اسال بیا ساته گوش کن کور می تو اینه دیدانسی می چون میبخشی اینجا من نمیخواستم نش اینه نبخشی تو بینیمه من این گاس نیمه نباید ترمز اینجا فهمیدم من این رول تو فهمیدم نه خود آدمی ذاتم خیلی زن نداخل کور می تو میبخشی حالا من استیپندی میگیرم همش نظم میشه میبخشی تو 70 سال دیگر خونده ندکن فهمیدیم؟ زیخ نشم اینجا تو دیزه یاد بشین دعم بشین جسدی هم کرساتن کور همین زن نه او سننده نه هی من او سننده هم کرس کورت اونده زد با این بود وای بگو همه از کجا پیدا شدیم ها
زدم من کجا میکنم کاری نقض نشد اسپا کوچه زخنشا نرمالی راه به نگاه کده حیکون هرمزه به استیپندی ده کار نباید استیپندی حالی زار میشه اصلا شا خداوی حالی زار میشه اکو ایناش من پادوتید میکنن سوادید شما سبیل مادید 24 اکسی جون دو این طرف می و این طرف بود موشن ما اگجو میدونم اسیا من این طرف ته اسیا میام به موندی یک چی ویبر که حرکت هنگی روخی ها ایسی بوده گیست آواز نه دو طرف نشان دوست کدام طرف گوش کن اون باز کش نمیه یا با بینچی اون باز من نمو اسیا این طرف بود به هفتانه اینجا می این طرف اسیا سکه دو بوامون باور نکن اختی جان اباره شده نبرا این مد رفتن گیر من خودی آدمی کی oğlum bu آدمی خودی کم بیخشم میدونی؟ من کارش میدیشی چونی تا وقت کفا بوده نشست چاکه دست تو؟ خب نه چی کنیستی؟ ولی اگر دستم با فرود بود من حوزه هم که بناگو میبیاد بود ادا لخ میکنم اوف کاری ناز نکردیم نگاه کنی نمی نگاه کن آخی عايز نشام ما Roman pok کنم چی؟ دا برا دا ای ضرور به شده کنه دا بارم چیزه السلام علیکم یک بار فرویه السلام علیکم نه یک بار فرویه نه هیچی نه گوش کن گوش کن تو چاکدی تو ماشینه زده اینجا مامو گوش کن اینجا زده ولی که چاکده پاتفتی همه چی کده من سوچو زیده اچکی من اچکی نمیبینم اچکی که نمیبینی که تو چنه دو اینه شن دو هر شن شد چهار که باید با اینجا باید با بینم باید با تو تمام تو فهمیم اصلا همین جوی توری کشمان بله نمو شو ناز میبینم همونه؟ جوشه؟ زور نکه منه Oley! Tamam ya.
سرکاری من خمیشه کی؟ خانم سرکو اگه من نیستم به امیدی من وقت پیشه نشم جا میری کی؟ اگه اینکی واکوری بینه نامش سرکاری کوچی نرو بینا گله اختیار سیدانی بودست؟ چیزه؟ اختیارات واقعی داره کیم کی؟ سختشین تو من گفتم تو ارزنده تونه دوگانه جان با ناز بینید شو کنی نشانت من دی اینجا؟ بیا با دی بیا نشانته دی؟ نه جین تگمو بینم؟ خولم سکنه تیز بین ایوه سکنی هیچ گپ نه عاشق شده است هم کرسی خودش به یکان جای گندش نیست
من توی زور میشی زور جمعه علیش کنیم مالشمی شما ناس درست نام شما چی بود؟ نیکا نیکا؟ آوازهای هرخیل نمیبرادگی اینجا من شتیم من چوکات؟ جو نه
همین اینستاگرام با هایکو هم تو صورتتون دیدم افتتون هایکو خوشری زور گنده زور هم سونی بویختی دیدم گوید بویختی بینم هایکو صورتتون هایکو شما میدونید میگه بولی و علیزی و هایکو گدیش نه خیلی نه گنده منم تو کیسه دیگه خوش رو هایکو یک تا کنم شو من عضو میبیم شما یک دقیقه شنی
وای غالبه بین قطی دختری بیگانه؟ تینجی باشد حاضریست من میبیم هیچ جا نره حاضریست؟ های اینجا بیا حیران شب اینو میخواد داده شد میخواد نکن مدی ما حق خونی تیاز مینا بابا این نمیشنم حق خونی مدی میخواد نکن التماس مدی التماس بابا این نمیشناسم مدی التماس میخوای نگو بابا این حق کن نمیشناسم مدی میخوای نگو التماس حق کن بابا این نمیشناسم مدی حق کن بابا این نمیشناسم رحمت ایون مدی حق کنی ما این نمیشناسم نکوه میخواه مدی مدی اوب دقل اوب استارته بشه رفته گرام بیایی جو من کورس جونی من تو تاش نموندی می حاضر ده
کیم تو من خیلی میکنی من حالی تو نشان میدیم اوف چاکدم من همی تو داره خشتگی نه اوف آی پشتی تو من کلم زدم غلی کشو منه چاکد توی بستمون می کشم می کشو اینو کشم می کشو یا سختر باندم می ندیدگی باشی میبینی انا میخه حالی ایست من توی میابم Уважаемые гости и отдыхающие. اختیارش بود دلیرشان سارکداست سارکداست میویا نگرنه بین چقدر بچه موه یک بوره پرس چی که جاوه اینجی می بسیم به ساعتی چند به ساعتش نیست چی خیر؟ انا خیر الو هاختی دلیل اوزید شروع وزنی نوخه کبزن گوش کن آشنا شروعی همه وزنی تو وزنی من وزنی هم سویه ها وزنی همه وزنی یک دوری اشکم بیار مزه نه وقتش کن که دیده آشنا حسابت یا دیزه
نه ایس آوازت نامداز پیش من افش دختره ایس دیداست می جیب جیب من نخواد ایس شنداست می آشون انمیتون آوازت نامداز الو ای چخه چما دیدو آشنا نمی خای آوازت نامداز الو خای Organ تو او دیخ کردن نمیونه داده مایکل مراد زندگی حالی میبینی یک معلمم بیام توی میشم شما ما ببین؟ شما و شما ما؟ شما و شما سلام چشما بله Holy, akala to bio, akala. Hello, holy, bio to, mazani. Ne bio, work target. No. Boa sarbe știi voi. Abio. TikTok. Odam ne bileyim. Ne kadar odam mı çıkıyor ya?
رحمت ایمه جیب جیب اشو جا جیب
Şuraya saygı, bu rafta istediğim gibi set motion kide sekans. Min set oşun oldu. Yaktı diki motion gibi. Onda ştomo zat. این گلمان به میدلرجان پیش خدمت زیسوده درست کن همش درست کن خودتان بوینده خودی خوشروه گلی خوشروه اجای باش رحمت بی خودتان بویم آخه این خودتان بویم باشه اینستاگرام به سرعت گرم همه گیچاتون سرعت دیگه Awesome. پیش خدمت بلینک اکو نرخی گل 7 سومون نه 200 سومون 200 سومون دونش برای خدمت دا منی گرام بیا سلام چخی شما گل چخی رحمت همه خیلی گشنه بودم که سر میکنیم نباشه پیش خدمت زور دوست نرخش می یا رقمش می؟ نرخش شما زی میخورید من سیر موضوع شما نخورید نباشد به جای شما من میخورید так من به коктейл بیارید коктейلی همه قیمتش لونگایلو بیارید شما دا چایتون هم بودن خیلی چای خودم بهتر نمیست یا ساک دلی نمیزه بود ساک و چایتون خودتان میخورید برای من کوکتل پیش خدمت همین آب بیارم این آبی سفیده شکل آب گرام بیاشتم پیش خدمت آب گرام سفید شه یخ بانیشه رحمت ای کام پیش خدمت رحمت ای کام یکم به نه سالات овощной салат кстати японский салат
یکم به او خز بورنایه چاکت جان؟ نه چی نه بینید زیش هم ماشینش مونی خودی خود پونزه کاس کنی رحمت بیرون برم رولیت گویاجه میوه اهم کلونشه کاره ягненка так рулет говяжий так стейк من چه خیل این فرز запеченный в морской соли. Jak taami? Also ocean. بعد دسرت اهم قیمتش بیارید. چقدر دلیل جان؟ نه همش زور شما کاس کردید می همش نه پیش خدمت نیست را با یکم چیز گاز نمونید حاضر یا بر ایهای بیارم با دیده میبروی گفتیم نباشد برای شما برای من نه برای ما خیلی برای ما سرونیم نباشد عجایب اوه رحمت پیش خدمت رحمت تشویش آور آفرین که برده تیامه کلام نکن بمزم آش شود آش گرید شما؟ نه رحمت شکمم سر من کجا؟ بازی میبیم I'll be back تینجی می؟ تست میبیدم؟ تست میبیدم؟ Ora, bene? Tu manda.
좀 맞다. 알았어. 좀 맞다. 알았어. 좀 تلفون دكتور شنو الزيارة اختيار كنيتر يعني شنو تلفون دبادر اختي الو اختي وشنو يا اختي خدمتي كورونا تاكل شنو پول وشنو ما شنو اسمه پول ما اختي دكتور كي رستوران دیگه وشنو وشنو No más. هم اخي صوتي بلاش شد نعم ما انا قولي بجون قولي بخدمه قولي بوي خدمه هوز ده الو قولي وشنو جون الو شنو سنتونه ما اوكي شنو قشكم هروتشي هميرس يحتاج سلامونا تيا تختار ده ميدون ميزيشي كازي تبونا بس وشنو قشكم يحتاج خدمات فو ما نبر روشنا نجيب وراء فورسون بيش اختراع قشمو بيش اختراع وشنو بيش اختراع پول گیر اول گیرون راست پیشی معامله بیا التماس وشنو التماس شنو اسمه نه الو زنقري تليفون انا هاي را تيام اختيام اسمي يس
دو Алло. Дугона. Masala hal mi? Masala hal. Göysola kasal. Плашете, man tvem etiyam po. Ne, man ploşam etiyam. Vayzik nashava. Selamno dilatmek sizeden. Lekin torezi dushanbe ya? Maylar. Mayli. Hayır. Hadi Tayku. Tu. Odana bude. Gu. Moda ne. Cho'kan dasad be. Bog' nakunam. Ne fursashno. Cho'ka degim be. Magjamed na xudash buz cho'ka degim. Das med onu gjodan onu buromat. Jo'e. Joshbe. Hamma shayku. Apıştı hemen. Manzi. Hemen zarur betekçi bir kötü. Müştam bayku. Xuda da şoka. İnsan bana bir o. Lola debo. Diye savol ete. Kim? Ay malum ha? Xudash, medoni ha? Faqat no ma'lum Xudoton de. Xullas shokuni. Sababi in dada ma medona. Sababi in dad duxtaroy Xudomo. Shokuni. Manam rozi. Lola mekuşi mana. Seki. Das kolay poşangne koy. Rara. Das med onu gjodan onu broma. Rara joga böyle koy. Hop. Ay. Aşna enter. چشمانی تو نظر بر من ندارم سخنهایم فقط در یاد کی دارم گفتی با من کی تا ابد ای جانم در دلت عشق جای ندارم گفتی با من کی تا ابد ای جانم در دلت عشق جای ندارم твои глаза
Погасли словно свечи, и те слова при нашей первой встрече. Я помню, как сказала мне ты, Лола, что нет любви в твоей душе. Я помню, как сказала мне ты, Лола, что нет любви в твоей душе. Лола Джона, tu budi manzili man, Lola Jona, ohangi bulbuli man, Lola Jona, parvanai guli man, Lola Jona, tu afsonai dili man, shoyad bikuni yak nazar. Lola, شبم یاری وفادار من. خطهای موبیلی هر روز بر من روانه، لیک این نامه رو خواندم نخواهم من. عزیزتر بود بر من تا که خود گویی بر من جانی من فقط تو رو دوست دارم. عزیزتر بود بر من تا که خود گویی بر من جانی من فقط تو را دوست دارم. И каждый раз по электронной почте все пишешь мне одни и те же строчки, что я одна люблю тебя, мой милый. Жить не могу, не любя тебя. Что я одна люблю тебя, мой милый. Жить не могу я без тебя. Lola Jona, tu budi manzili man, Lola Jona, ohangi bulbuli man, Lola Jona, parvanai guli man, Lola Jona, tu afsonai dili man. Shoyad bikuni yak nazar, tu Lola, شبم یاری وفادار من. شبم یاری وفادار من.